أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قول النبي صلى الله عليه وسلم: لا نورث ما تركنا صدقة. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆز، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىكى، لا نورەس، مىراس قالدۇرۇلمايمىز. يەنى مىراس قالدۇرۇلمايمىزكى، بىز ئۆلۈپ كەتكەن ۋاقتى ئۆزىدە بىزدىن كېيىن بىر مال قېلىپ، بىز مانا نېمە بولۇپ، يەنى مالنىڭ ئىگىسى بولۇپ، بىزدىن كېيىنكى بالا-ۋاقىلىرىمىزغا مال قالىدىغان ئۇنداق بىر ئىشچۇ يوق. يەنى بىز، يەنى كىم ئۇ بىز دېگەن؟ بىز پەيغەمبەرلەرگە. ئۇنداق بىر دۇنيا مالىنىڭ ئۇنداق ئىشىچۇ يوق. ما تەرەكنا سەدەقەتۇن. تەرك ئەتكەن نەرسىمىزنىڭكى ئۆزى نېمىدۇر ئۇ؟ سەدىقىدۇر. يەنى ئانداق بىر نەرسىكى تەرك ئەتتۇق بىز ئۇ نەرسىنى. يەنى تەرك ئەتكەن ئاشۇنداق مال-مۈلۈك، بىر نەرسە كېرەك بولغان بولسا، بۇنى ئومۇمىي مۇسۇلمان خەلق ئۈچۈن، بەيتۇلمال ئۈچۈن نېمە بۇ؟ سەدىقە قىلىپ بېرىلىۋېتىلىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بار؟ ھەدىسىچۇ بار. ھەدىسى بولغاندىن كېيىن مۇشۇ ھەدىسنىڭكى ئۈستىدە نېمە قىلىمىز؟ بۇنىڭدا توختىلىمىز. دەيدۇ ئەمدى ئىمام بۇخارىي. ئەمدى يۇقىرىقى كىتابنىڭ ئۆزىدە كىتابۇل پارائىز دېگەن كىتابنىڭ ئۆزىدە بىر دەرس بىز نېمە قىلدۇق؟ ئۇ يەردە ئوقۇدۇق. ئوقۇپ، ئاندىن كېيىن ئىلىم پارائىز، يەنى مىراس ئىلمى دېگەن نېمە؟ قانداق ئىلىم، ئىلىم مىراس بولىدۇ ۋە ئۇنى قانداق تەقسىم قىلىدۇ؟ ئۇ ئوقۇشتىكى پايدا نېمە؟ ئۇنىڭدا قان بولسا، ئۇ ئادەمگە مۇكاپات قانداق بولىدۇ؟ ئەگەر ئۇنىڭغا ئىمكان بار تۇرۇقلۇق ئۇنىڭغا، مانا ئۇنىمىغان بولسا، ئۇنىڭكى ئاقىۋىتى قانداق بولىدۇ دېگەن مەزمۇندا يۇقىرىدا نېمە قىلدۇق؟ توختالدۇق. ئەمدى توختالغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىنكى بابنىڭكى ئۆزىدە ئىلىم پەرائىزنى، يەنى ئىلىم مىراسنى ئوقۇشنىڭكى ناھايىتى مۇھىم ئىكەنلىكى، بۇنىڭ ئۈستىدە بىر بابتا ئۇ يەردە ئىمام بۇخارىي قويۇپ، بۇنىڭ ئۈستىدىچۇ توختالدى. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ، ئۇنىڭدىن كېيىن ئاندىكى ئاللا تائالانىڭكى سۆزى، بۇ ئىلىم مىراس دېگەن گەپنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدىن ئېلىنىدۇ دېدى باشتا. ئىككى ئايەت ئوقۇدى. ئىككى ئايەتنى كەلتۈردى. كەلتۈرگەن بولغاندىن كېيىن ئاشۇ يەردە مانا يۇسىكۇمۇللاھۇ فى ئەۋلادىكۇم. مانا سىلىنىڭكى بالىلىرىڭلارنىڭ ئۆزىدە مىراسنى تەقسىم قىلىشتا ئادىل بولۇشقا نېمە قىلىدۇ ئاللا؟ مانا ۋەسىيەت قىلىدۇ. لىززەكەرى مىسلۇ ھەززىل ئۇنسەيەين. يەنى بىر ئەر كىشى بىلەن ئىككى ئايال قېلىپ قالغان بولسا، بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى مىراسنىڭكى ئۆزىنى، مانا ئىككى ئايالغا ئۈچ پارچە قىلىپ، ئۇنىڭكى ئىككى ھەسسىسى ئەرگە، بىر ھەسسىسى ئىككى ئايالغىچۇ بولىدۇ، دەپ مۇشتاقچۇ يېرىمىچۇ بىر ئايالغا يېرىم بولىدۇ دېدى. دېگەندىكى بۇ ئايەتنىڭكى ئۆزى نېمە؟ ئومۇم. ئومۇم بولغاندىكى قۇرئانى كەرىمنىڭكى چۈشۈشىنىڭكى ئۆزى بىۋاسىتە مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگىچۇ چۈشكەن. مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشكەن بولغاندىكىن، ئەسلىدە مۇھەممەد ئەلەيھىسسالام بۇ قۇرئانى كەرىمنىڭكى مۇشۇ ھاياتى دۇنيادا نېمە ئۇ؟ ئەمەلىي بىر مىسال، رېئال دۇنيادا مانا ئاللا تائالا تەرەپتىن كەلگەن ئەمر پەرماننى قانداق ئىجرا قىلىش مەسىلىسى ئۈستىدە ئۆزىنىڭ سۆزى ۋە قىلىقى ۋە ئەمەلىيىتى ئارقىلىق نېمە قىلىدۇ؟ بۇنى ئىسپاتلايدۇ. بۇنىچۇ ئۆگىتىدۇ، بۇنىچۇ بايانچۇ قىلىدۇ. ھەم خەققە ئۇقتۇرىدۇ، تەلىمچۇ بېرىدۇ. بەرگەندىكى بۇنىڭ ئىچىدە ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىچۇ بار. بۇنىڭ ئىچىدە نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىچۇ ئەمەلچۇ قىلىش كېرەك. مۇشۇ تەقسىمچۇ قىلىش كېرەك. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن شۇنداق بولامدۇ دېسە، بۇ بابنىڭ ئۆزىدە ئۇنداقچۇ بولمايدۇ. مانا بۇ ھۆكۈمنىڭ ئۆزىدىن پەيغەمبەرلەرنىڭكى، مانا پەيغەمبەرلەر، چۈنكى بىز مىراس ئىلمىدە نېمە دېدۇق؟ ئۈچ خىل ئاساس رۇكۇن بار دېدۇق. بىرسى ئۆلۈپ كەتكەن ئادەم بولۇشى كېرەك، ئىككىنچىسى مال-مۈلۈك بولۇشى كېرەك، ئۈچىنچىسى ۋارىسچۇ بولۇشى كېرەك دېگەنتۇق. ئەمدى ۋارىس يوق پەيغەمبەرلەرنىڭكى. چۈنكى نېمە يوق؟ مال يوق. مال يوق بولغاندىكىن بۇ يەردە مىراسنىڭكى نېمىسى بولمايدۇ؟ ئۇ پەيغەمبەرلەرگە ئىجرا قىلىشچۇ بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا بىر قانچە ئايەتنىڭكى ئۆزىدە، قۇل ما ئەسئەلۇكۇم ئەلەيھى مىن ئەجر، ئىن ئەجرىيە ئىللا ئەلەللاھ دېگەن مەزمۇن ئايەت بار. شۇنىڭدەك نۇھ ئەلەيھىسسالام، سالىھ ئەلەيھىسسالام، ھۇد ئەلەيھىسسالام. ئۇنىڭدىكى پەيغەمبەرلەرنىڭ پۈتۈن ئۈممەتلىرىگە قىلغان تەبلىغنىڭ ئۆزىدە بۇ مەزمۇندىچۇ گەپچۇ دېگەن. ھەي ئۈممىتىم، مەن سىلىگە بۇ قىلغان دەۋەتكە ئاساسەن سىلىدىن مەن ھېچقانداق ۋاقىتتا ھەقچۇ تەلەپ قىلمايمەن. پەقەت مېنىڭكى ھەق، ماڭا بېرىدىغان ھەقنىڭ ئۆزى ئاللاغىدۇر. مەن بۇ ئاللا ماڭا تاپشۇرغان شۇ رىسالەت، شۇ دەۋەتنىڭ ئۆزىنى خالىس ئاللا رىزالىقى ئۈچۈن بۇنى شۇ يەتكۈزۈۋاتىمەن. مەن بۇنى قىلىش ئارقىلىق مەن پۇل تاپىمەن، ئابرۇي تاپىمەن، ئىناۋەت تاپىمەن، پۇل توپلايمەن دەيدىغان ئىشچۇ يوق دېگەن مەزمۇندا بىر قانچە نېمە بار، ئايەتچۇ بار. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېدى؟ لا نۇرەس. بىز نېمە بولمايمىز؟ بىز ۋارىسچۇ بولمايمىز. يەنى بىزنىڭ مېلىمىز يوق. بىز ھاياتىمىزدا مەن ئۆزەمگە، ئائىلەمگە، بالىۋاقامغا، ئۆلۈپ كەتكەندىن كېيىن بالىۋاقامغا پۇل، مال، دۇنيا، مانا قەسىر، سارايلار ۋە ھاكازا نەرسىلەر قېلىپ قالىدۇ دەپ ئۇنداقچۇ قىلمىدىم. ئۇنداقچۇ قىلمىدۇق. قىلمىغاندىن كېيىن ئۇ قېلىپ قالغان ھەممە نەرسە ئاساسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى شۇ ئەنە. پەقەت ئۆزىنىڭكى ئائىلىسى، مانا تۆۋەن نېمە قىلىدۇ، قانداق ئوقۇلدى. بىر يىللىق، مەسىلەن، ئاللا تائالا شۇنداق جىق، يەنى، مانا خالىس ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مانا پەيئى قىلىپچۇ، ئولجىچۇ بېرىۋاتقان. مەسىلەن، خەيبەر، پەدەك دېگەنلىدەك ۋە ئۇنىڭدىن باشقا ئولجىلارنى خالىس، مانا ئاشۇ بارائەتنىڭ بېشىدىچۇ بار، سۈرە بارائەتنىڭ. مانا مۇشۇنداق قىلغان بولغاندىكىن ھەم سۈرە ئەراپنىڭكى بېشىدا، بۇ يەردە سۈرە ئەسلى قانداق قىلسا مەيلى، قانداق ئىشلىتىۋالسا مەيلى ئىدى. لېكىن شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا زاكاتنى ۋە قەدىر زاكاتتىن بىر ئىبارەت بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى ئالسا بولىدۇ، فى سەبىلىللا بولغاندىكىن. لېكىن بۇ ئىشنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلمىدى، ئۇنى دۇرۇسچۇ قىلمىدى. بۇ نېمىشقا؟ مانا ئاشۇ ئىن ئەجرە، ما ئەسئەلۇكۇم ئەي مىن ئەجر، ئىن ئەجرە ئىللا ئەلەللا دېگەن مۇشۇ ئايەتنىڭكى نېمىسىگە ئاساسەن، مەزمۇنىغىچۇ ئاساسەن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى نېمە دېدى؟ لا نۇرەس. چۈنكى ئۇ مال يوق. بۇ پەيغەمبەرنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ پەيغەمبەرلەرنىڭ ئۆزى ئاللا تائالا تەرەپتىن ئەۋەتىلگەن، بەكىتىلگەن، پۈتكۈل ئىنسانىيەتكە ئاللانىڭكى مانا ۋەھىيسىنى، ئاللانىڭكى تەلىماتلىرىنى مانا يەتكۈزۈشكە تاللانغان خالىس نېمىلەر ئۇلار؟ ئىنسانلار. بۇ ۋەزىپىنى قىلىدۇ. بۇ ۋەزىپىنى قىلغاندىن كېيىن ئۇلار بۇ دۇنيا تاپىمەن، پۇل تاپىمەن دېگەن گەپكىچۇ ئۇنىڭ ۋاقتىمۇ يوق، ھەم ئۇنداق بىر ئىشنىمۇ قىلمايدۇ. چۈنكى دۇنيا نېمە؟ ۋاقىتلىق. چۈنكى بىزنىڭ كېتىپ بارغان ھاياتىمىز مەڭگۈ ئەبەدۇل ئەبەد. مانا ئۇ دۇنيادىچۇ بۇنىڭغا قاراپ كېتىپ بارىمىز. ئۇنداق بولغاندىكىن ۋاقتىنچە ھاياتنىڭ ئۆزىدە ئۇنچىۋالا جاپا تارتىپ ئۇنداق قىلىشنىڭ ھاجىتى يوق. ھەم پەيغەمبەرلەرنىڭكى، ھەم ئاللا دەۋاتقان ئادەملەرگە نىسبەتەن بۇ توغرىچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام لا نۇرەس. بىز نېمە قىلمايمىز؟ ۋارىسچۇ قىلمايمىز. يەنى بىز، مانا بالىۋاقىلىرىمىز قېلىپ قالغان مالچۇ يوق. ئەگەر مال بولۇپ قالغان بولسا، مانا ئۆلۈپ كەتكەندىن كېيىن مالنىڭكى ھەممىسىنى خەير ئېھسان قىلىپ، ئومۇمىي مۇسۇلمان خەلقىگە بەيتۇلمالدىن بولغان ئىسلامىي دۆلەتنى خەزنە قويۇۋاتىمىز. مېنىڭ بالىۋاقىلىرىم كېلىپ، ئۇ يەردە تۇغقانلىرىم كېلىپ، مەن ئايەتكە ئاساسەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ماۋاتى، ئۇۋاتى دەپ، بۇنداق بىر تەلەپ قىلىشچۇ بولمايدۇ، دەپ مۇشۇنداقچۇ دېدى. نېمىشقا بولمايدۇ؟ مانا ھازىر دېگىنىمىزدەك، بۇنىڭكى ھېكمەت ۋە پەلسەپىسى مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. ئۇنىڭ ئۈچۈن مانا ئەھلى ئىلىم بولغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى كىشىلەرنىڭكى ئۆزى، مانا پەيغەمبەرلەرنىڭكى ۋارىسى دېگەندىكى بۇ يەردە ۋارىسنىڭ ئۆزىدە، بۇ ۋارىسنىڭ ئۆزىدە تۆۋەندە ھەم كېلىدۇ. بۇ يەردە پۇل مالغا ۋارىس ئەمەس. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 1400 يىل ئالدىدا ھېچقانداق يەرنىڭ ئۆزىدە بىر ئۆي سېلىپ قېلىپ قالغىنى يوق. پەقەت مەسچىت سالدى، مەسچىت ئۇنىڭدىن كېيىن بىر قانچە قېتىم ئۇنى تەمىر قىلىپ، ئۇنى كېڭەيتىلدى. بۇ يەردە بۇ ئۆلىمالار پەيغەمبەرلەرنىڭ ۋارىسى دېگەنلىكتىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھېچقانداق ۋاقىتتا مال-مۈلكى ۋارىس ئەمەس. نېمىگە ۋارىس؟ ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا دەۋىتى، رىسالەت، ۋەھىي، ئەخلاق ۋە ئىلىم، ئىرپان يەتكۈزۈش، دەۋەت قىلىش، ئۆزى ئەمەل قىلىش، خەققە يەتكۈزۈش، بىۋاسىتە قىلىش، مانا دۈشمەنلەرگە قارشى تۇرۇش ئارقىلىق مانا جىھاد قىلىش، ئۆز نەپسى ۋە قالغان دۈشمەنلەرگە نېمە قىلىش، ئۇنىڭغا جىھاد قىلىش. مانا مۇشۇنىڭدىن ئىبارەت بولغان نەرسە كېرەككە نېمە بولىدۇ؟ ئۇ ۋارىس بولىدۇ دېگەن گەپ. بۇنىڭ نېمە ئۇ؟ ۋارىس. ۋارىس دېگەن شۇ. شۇ ۋارىسنىڭكى ئۆزى، پەيغەمبەرلەرنىڭ ئۆزى ھېچقانداق ۋارىس قالمايدۇ. لېكىن ئايەتنىڭ ئۆزىدە زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەرنىڭ ئۆزىگە تۆۋەن كېلىدۇ. بۇ يەرنىڭكى ئۆزىدە، مانا، بۇ نېمە ئۈچۈن يەرىسۇنى، يەرىسۇنى ۋە يەرىسۇ مىن ئالى يەقۇب دېگەن ئايەت بار. بۇ يەردە، يا ئاللا، مەن قېرىپ كەتتىم، مېنىڭكى ئىشىمنى ۋارىس بولۇپ قالىدىغان بىر كىشىنىچۇ نېمە قىلسا، ھەدىيە قىلسا، ماڭا ۋەلى مېنى بەرسىلە دەپ مۇشۇنداق نېمە قىلغان، دۇئا قىلغان يەرلىرىچۇ بار. بۇ دۇئانىڭ ئۆزى پەيغەمبەرلەرگە ۋارىس بولىدۇ دەپ زەكەرىيا ئەلەيھىسسالام ۋە باشقا پەيغەمبەرلەر ئاشۇنداق دېگىنى، بۇ يەردە ئۇلارنىڭكى مال-مۈلۈك دۇنياغا ۋارىس بولىدۇ دېگەنلىكچۇ ئەمەس. ئۇلارنىڭكى ۋارىس بولىدۇ دېگەن، يەنى ئاللا تائالا بەنى ئىسرائىل بولغان يەھۇدىيلارغا ئارقىمۇ ئارقا پەيغەمبەر ئەۋەتكەن. زەكەرىيا ئەلەيھىسسالام كەلگەن ۋاقىتتا زەكەرىيا ئەلەيھىسسالام ياشىنىپ كېتىپ، ئۇ يەردە مانا بىر پەيغەمبەر كېلىدىغان بىر بېشارەتمۇ يوق، ھەم ئۇنىڭدىكى ئۈستىگە مانا ئۆزى بىر پەيغەمبەر بولغاندىكىن يەھۇدىيلارنى مانا رەسمىي توغرا يولغا باشلاپ يېتەكلەش ئۈچۈن ئۆزى ئۆلۈپ كەتكەندىن كېيىن جەزمەن ئۇنىڭ ئورنىغا بىر ئىز باسار بولۇشى كېرەك. ئۇنىڭ ئۈچۈن زەكەرىيا ئەلەيھىسسالام مۇشۇنداقچە دۇئا قىلغان. دۇئا قىلغاندىن كېيىن يەرىسۇنى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە نېمە ئۇ؟ بار دۇنيادا ئىنسانلار ئىشلىتىۋاتقان ئۆلگەندىن كېيىنكى ئادەمنىڭ مال-مۈلكىنىڭ ۋارىسى بولۇشى ئەمەس. ئۇ پەيغەمبەرنىڭكى ئىلىم، ئىمان، ھېكمەت ۋە رىسالەت، ئاللانىڭ ۋەھىيسىدىن ئىبارەت بولغان بىر بۇ نەرسىگە نېمە قىلىش؟ ۋارىسلىق قىلىش. ئۇ ۋارىس، ئۇ يەردىكى ۋارىسچۇ ئۇ مەنىدە. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى شۇ تارىختىن بۇيان لا نۇرەس دەيدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ ما سۆز، ما بابنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەندە كەلگەن مەشھۇر بىر ھەدىسنىڭكى قىسقارتىلمىسى. ھەمدە يەنە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلغان مۇشۇنداق رىۋايەتنىڭ ئۆزىدە، مانا، نەھنۇ مەئشەرەل ئەنبىيا. مانا، بىز بولۇپ بۇ پەيغەمبەرلەر جامائىتى لا نۇرەس. بىز نېمە قىلمايمىز؟ مىراسچى قالمايمىز. تا ئادەمدىن تارتىپ، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىچە ئۆتكەن پەيغەمبەرلەر قۇرئانى كەرىمدىكى مانا 25، تىلى ئېلىنمىغانى بىلەن ئۈچنى قوشساق 28، 124 مىڭ. مەسىلەن، سان ھېسابىنىڭ ئۆزى پەيغەمبەر ھەدىسىگە ئاساسەن، مۇشۇ پەيغەمبەرنىڭ ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ما پەيغەمبەر مانى ياساپتىكەن، ئۇنداق قىپتىكەن، مۇنداق قىپتىكەن دېگەن گەپچۇ يوق. نېمە ئۇ؟ يوق. پەقەت ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەبىنى نېمە قىلغان؟ ئۇنىچۇ ياسىغان. بۇنى ياساشنىڭ ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرىغا كېلىپ قالغان ئەمەس. بۇ ئاللا تائالانىڭكى ئۆيى دەپ ئىنسانلارنىڭ ئۆزى، يەر شارىنىڭ ئۆزى ياشىغان بولغاندىكىن، بۇ ئاللاغا ئىبادەت قىلىشتا، ئاشۇ يەرگە ئىبادەت قىلسا، ماڭا ئىبادەت قىلغان بولىدۇ دېگەن رۇخسەت پەقەت شۇ يەرگە بېرىكلىك. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ئەمەس، ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالام قېلىپ قالغان بولسا، بۇ مىراسچۇ ئەمەس. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەرنىڭ ھېچقانداق بىر نەرسىچۇ يوق. ئىز، مەسىلەن، قەبرىسى بار، نېمىسى بار دەيمىز. ئۇ توغرا، ئۇ بار. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق ما ئەگەشكەن ئىنسانلارغا ما ساراي قالسۇن، ما پۇل قالسۇن، ئالتۇن، كۈمۈش قالسۇن، مانداق قالسۇن دېگەن بىر ئىش يوق. پەقەت ئۇلاردىن قېلىپ قالغان، مانا ئاللا تائالا تەرەپتىن چۈشۈرگەن ۋەھىي. شۇنىڭدەك ئۇلار ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ۋە ئۆزىنىڭكى سۆزى ئارقىلىق ئۇنى چۈشەندۈرۈپ بەرگەن نېمە سۆزلىرى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىگە كەلگەن ۋاقىت بۇنى نېمە دەپ ئاتىدۇق؟ بۇنى سۈننەت دەپ ئاتىدۇق. بىزگە بۇ نېمە قىلدى؟ مىراسچۇ بولۇپ قالدى. شۇڭا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگەن گېپىچۇ، نېمىسىچۇ، مانا مۇشۇنىڭدا نېمە ئۇ ئىبارەت ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن فاتىمە، ئابباس ئەلەيھىمۇسسالام. ئەمدى بۇ يەردە ئەسلى ئەلەيھىمۇسسالام، ئەلەيھىسسالام دېگەن گەپنىڭ ئۆزىنى ئەسلى پەيغەمبەرلەرگە ئىشلىتىلىدۇ. ئۇلارغا ئاللانىڭ سالامى بولسۇن دېگەن گەپ ئەسلىدە ۋەسەللىمۇ تەسلىمەن دېگەن ئايەتكە ئاساسەن ئۇ پەيغەمبەرگە خاس. لېكىن بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەرگە ئەمەس، مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەۋلادى، مىشتەن ئالى بەيتى مۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق دەپ قالساق، تەبىئىي ئەگەشكۈچ جەھەتتىن ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. شۇڭا بۇ يەردە پاتىمە ۋە ئابباس ئەلەيھىمۇسسالام كەلدى، بۇ ئىككىيلەن ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كەلدى، ھالىتىكى تەلەپ قىلىدۇ بۇ ئىككىيلەن ئۆزىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بولغان مىراسىنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپىچۇ بولدى. خەلىپە بولۇشتا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مەن بولىمەن دەپ نېمە قىلغانلىقچۇ ئەمەس. بۇ يەردە ئەبۇ بەكرىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ يەردىكى مەن پۈتۈن ئاشۇ ساھابىلەرنىڭكى بىلئىتتىپاق، مانا بىرلىككە كېلىش بىلەن ئۇلارنىڭكى ئۆز ئىختىيارىدا شورا ۋە مەسلىھەت قىلىش ئارقىلىق ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرىدا مانا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرىنى ناماز چىققان ۋاقىتتا ئىمام بول مېنىڭ ئورنۇمغا دېدى ۋە باشقا ۋاقىتتا ئۆزى مۇشۇنداق دېدى. مانا مۇشۇنىڭغا قاراپ شۇڭا ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەڭ ئۇلۇغ كىشى دەپ ئۇنىڭ پەزىلىتىنى ناھايىتى جىق ئوقۇدۇق. ئۇنداق بولغاندىكىن بۇنى نېمە قىلدى؟ ئۆز ئىختىيارىدا پەيغەمبەر نېمە؟ خەلىپە قىلىپ شۇ بەكەتتى. بەكەتكەندىكى شۇ ئىش بولغاندىن كېيىن ئاندىن كېيىن پاتىمە ئەلەيھىسسالام مانا شۇنىڭدەك ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ پەيغەمبەر ئەبۇ بەكرىنىڭ قېشىغا كەلدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەسىلەن، شۇ ۋاقىت قېلىپ قالغان ۋاقتىدا، مەسىلەن، خەيبەردىن، ئۇنىڭدىن نېمىلىرى بار؟ پەدەك دەپ مۇشۇ مەدىنەمدىن 5-6 كىلومېتىر شەرق تەرەپكە كېلىدىغان بىر يەرنىڭ ئۆزىنى مانا ئاللا تائالا خالىس پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىپ، مانا پەيئى قىلىپ چۈشۈپ بېرىۋاتقان. شۇنىڭدەك بەنى نەزىر دېگەنلەردە بىر قانچە يەردە چۈشۈپ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەرنىڭكى تەلىپىنى قىلىپ بۇ ئىككىيلەن بېرىدىكەن. بۇ يەرگە چۈشۈپ بېرىدىكەن. ھالىتى مانا ۋاھالۇكى بۇ ئىككىسى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا تەلەپ قىلىدۇ. بۇ ئىككىيلەن شۇ ئۆزىنىڭكى زېمىننى پەدەك دېگەن يەردىكى بىر زېمىن بارتى. شۇنى تەلەپ قىلغان ھالەتتە شۇ يەرگە كەلدى ئەبۇ بەكرى قېشىغا. بىزگە پەدەك دېگەن زېمىننى بەر. بىزگە دەپ. ۋە بۇ ئىككىسىنىڭكى خەيبەردىن بولغان ئۈلۈشى. يەنى خەيبەردىن ئۈلۈش بولغاندىن كېيىن، مانا بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، يۇقىرىقى نېمىگە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوغلى يوق. ئوغلى يوق بولغاندىن كېيىن قىزلىرىنىڭ ئۆزىگە يېرىمى كېتىدۇ. يېرىمى. بىر قانچە قىز بولغان بولغان، ئۇنىڭغىمۇ مانا ئاشۇ يېرىمنىڭ ئىچىدە شۇ بېرىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ئابباس رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىزى بولدى، قىزىنىڭ ئوغلى يوق. ئوغلى يوق بولغاندا تاغىسى بولغان ئابباسقىچە بېرىلىدۇ. بېرىلگەندىن كېيىن شۇڭا بىزنىڭكى خەيبەردىن ھەممىسى ئەمەس. مەلۇم قىسمىنى ئاشۇ مۇجاھىد غازاتچىلارغا بەرگەن، مەلۇم قىسمىنى ئاللا تائالا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەدىيە قىلىپ بېرىۋاتقان. يەنى مۇشۇ ئىشلەتسۇن دەپ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ يەردە بىزنىڭ ئۈلۈش، بىزنىڭكى نېمىمىز بار، مەلۇم قىسمىدا كەلگەن بىزنىڭكى ھەققىمىز بار. مانا مۇشۇنى بەرسۇن دەپ تەلەپ قىلىپ شۇ كەلدى. كەلگەندىكى تۆۋەندە ئەمدى. دېگەندىكى شۇڭا بۇ ئىككىيلەنگە ئەبۇ بەكرى دېدى. ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەيدۇ، لا نۇرەس ما تەرەكنا سەدەقەتۇن ئىننەما يەئكۇلۇ ئالە مۇھەممەدىن مىن ھازەل مال دېگەن گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغانتىم مەن. بىز مىراس قالدۇرۇلمايمىز. بىز ۋارىسچۇ بولمايدۇ. مەن مىراس، ۋارىسخور، مىراس قىلىدىغان ئادەم دەپ ئۇنىڭدىن مال-مۈلۈك قالىدىغان بىر ئىشچۇ يوق. ئۇچۇ يوق. ما تەرەكنا سەدەقەتۇن. ئەگەر ئۇ نەرسە بولۇپ، ئۇنىڭدا ئۆلۈپ كەتكەندىن كېيىن بىر نەرسە قېلىپ قالغان بولسا، ئۇ نەرسە نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئەگەر بىز قىلىپ قويغان بولساق، ئۇ سەدىقە. مېنىڭ بالىلىرىمغا ئەمەس، قالغان ئومۇمىي مۇسۇلمان خەلقىگە، بەيتۇلمالغا، مېنىڭ دۆلىتى ئىسلامىيغا نېمە ئۇ؟ سەدىقە. ئۇ يەرگىچۇ بېرىۋاتىدۇ، ئۇ يەرگىچۇ بېرىلىدۇ. مانا دەپ ئاندىن كېيىن، مۇشۇنداق دەپ ئاڭلىغانتىم، دەپ ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە پەقەت دەيدۇ، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئالى. مېنىڭكى خوتۇن بالىۋاقىلىرىم، مەن باقىدىغان مەجبۇر بولغان كىشىلىرىمنىڭ ئۆزى ما مالدىن. ما مالدىن، قا مالدىن، خەيبەر ۋە پەدەكتىن نېمىقان ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە كەلگەن، بۇنىڭدىن كەلگەن ئولجا بۇنىڭدىن يەيدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېگەن. دەپ يەنە ئەبۇ بەكرى دېدى، ۋاللاھى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ ئۆزىنىڭ ھاياتىدا مۇشتاق ئېلىپ باردى. مېنى مۇشتاق قىلىدۇ دېدى. دېگەندىكىن، ئاندىكىن بۇنىڭدىن كېيىن مۇشتاق قىلىمەن مەن ھايات ۋاقتىمىزدا. ئۇنىڭدىن كېيىن تەرك ئېتىپ، مېنى شۇ قېلىپ قالغان بولسا، ئاشۇ پەدەك ۋە خەيبەردىكى زېمىننىڭ ئۆزى ئومۇمىي مۇسۇلمانلار ئۈچۈن نېمە بولۇپ كېتىدۇ؟ سەدىقە بولۇپ كېتىدۇ دېدى ئەمدى. دېگەندىكىن شۇنىڭ بىلەن مانا دېدى ئەبۇ بەكرى، قەسەم ئاللاغا تەرك ئەتمەيمەن بىر ئىشنىكى كۆردۈم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى كۆردۈمكى، ئۇنى شۇ ئىشنى نېمە قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىدۇ، مېگەرلا بولسا ئۇ ئىشنى نېمە قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر قانداق بىر ئىشنى قىلسىلا، شۇ ئىشنى مەن كۆرگەن بولسام، مەن شۇنداقچۇ قىلىمەن. چۈنكى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خەلىپە بولدۇم. مەن نېمە بولدۇم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاكالىتەن مېنى نېمە قىلدى؟ مەن ئۇنىڭ ئورنىغا، ئورنىنى ئىزباسار بولۇپچۇ بەكىتىلدىم. مەن ئۇ ئىشنىچۇ قىلىمەن. شۇنىڭ بىلەن مۇشۇ گەپ دېگەندىن كېيىن، شۇڭا بۇ قىسقا. شۇنىڭ بىلەن دېدى، بۇ، شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ بەكرى، ياكى بولمايدۇ، قالەنىڭكى ئۆزى ئۇرۋە. ئۇرۋىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇرۋە، شۇنىڭ تەرك ئەتتى. مانا بۇ ئەبۇ بەكرى فاتىمە رازىياللاھۇ تائالا ئەنھا تەرك ئەتتى. گەپ قىلمىدى. پاتىمە، نېمىگە، مانا ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇغا ھەتتاكى ۋاپات بولغان قەدەر گەپچۇ قىلمىدى دەيدۇ. ئەمدى ۋاپات بولۇشنىڭ ئۆزى پاتىمە رازىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندا 6 ئايدىن كېيىن ئۆلۈپ كەتكەن. بۇ يەردە تەرك ئەتتى دېگەن گەپنىڭ ئۆزى شەرئىي تەرەپتە توسۇلغان ئۇنداق نېمە قىلىش، ئۇ ھىجرەت تەرك ئېتىش، يۈز ئۆرۈشچۇ ئەمەس ماۋۇ. بۇ نېمىشقا؟ شەرئىي تەرەپتىن ئۆزىنىڭكى قېرىنداشىنى تەرك ئېتىشنىڭ ئۆزى بۇ ھارام. بۇ قانداق؟ بىر يەرگە ئۇچقۇشۇپ قالسا كۆرۈشكىلى ئۇنىماي، ئارقىن تەرەپكە مۇشتاق قىلىۋېلىش، بىر-بىرسىگە ئۇرۇشۇپ مۇشتاق قىلىش، ئاش دۇنيا مەنپەئەتىنى دەپ مۇشتاقچۇ قىلىش، بۇ نېمەڭۇ دۇرۇس ئەمەس. ئەمما بۇ يەردە پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا تەرك ئەتتى دېگەن گەپنىڭ ئۆزى، پاتىمە رەزىياللاھۇ تائالا ئۆزى بىر ئايال بولۇش سۈپىتى بىلەن ئامال بار بىر ئەر كىشى بىلەن نېمە قىلماسلىق، يۈزچۇ كۆرۈشمەسلىك، ئۇچقاشماسلىق. مەن مۇشۇ ئۇچقاشماسلىقنى ئاساس قىلغان ھالەتتە، شۇڭا، پاتىمە رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر نېمىگە، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا كۆرۈشمىگەن. بۇ يەر تەرك ئەتتى ئەمەس. يەنى ئۇنداق ئۇچقۇشۇپ قالمىدى دەيدۇ ئۇنىڭدىن كېيىن. مۇنداقچۇ، ئۇنداقچۇ. رەسمىي مېنىڭ ھەققىمنى بەرمىدى دەپ ئۆچمەنلىك، دۈشمەنلىك يۈزىدە ئۇنداقچۇ قىلمىدى. بىز مۇنداق نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ چۈشىنىمىز. نېمىشقا؟ بۇنىڭدىن باشقا ئەبۇ بەكرى، چۈنكى پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا ھەرگىز دۇنياۋى مەنپەئەت دەپ ئۇنداقچۇ قىلمايدۇ. بىز مۇنداق دەپ قىلىمىز، قىلماي مۇشۇنداق دەپ، ئاشۇنداق نېمە قىلىمىز، چۈشىنىمىز. چۈشەنگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە تەرك ئەتتى دېگەن ئەسلى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېيتسا، بىر مۆمىن، بىر مۆمىننىڭ ئۆزىنى 3 كۈندىن ئوشۇق گەپ قىلماي تەرك ئېتىۋاتقان بولسا، بىز ئۆز ئىچىدىن ئۇرۇشۇپ، كىشىنىڭ شەخسىي مەنپەئەتىنى دەپ، ئۇ چاغىمىزدا دۇنياۋى مەنپەئەت دەپ ئۇنداق قىلغان بولسا، بۇ نېمە بولمايدۇ، دۇرۇس بولمايدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. ئۇنداق بولغاندا بۇنى پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا بىلىدۇ. ئۇنداق بولغاندا بۇ ئىشنى ھەرگىزچۇ ئۇنداقچۇ قىلمايدۇ دەپ نېمە قىلىمىز بىز؟ مانا ئۇ مەقسەتتە تەرك ئەتتى ئەمەس، يەنى ئۆزى ئاياللىق بولۇشى بىلەن. شۇڭا پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ئىنسانلارغا كۆرۈنمەسلىكىدە، ھەتتاكى ۋاپات بولغاندىن كېيىنمۇ، مانا ھېچقانداق بىر ئادەم كۆرمەي، ئۆزىنىڭكى ئېرى بولغان، مانا ئەلى رەزىياللاھۇ تائالا دەپنە قىلىش دېگەندەك ئاشۇ ۋەسىيەتنى قىلغان. مانا مۇشۇ ھالەتتە بولغان. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە زۆھرى رەھمەت، ئۇرۋە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى ئائىشەمنىڭكى نەۋرىسى بولغان، بۇ ئادەم مۇشۇ تەلەپنى نېمە قىلغان؟ بۇ يەردە لەپزىنى شۇ ئىشلەتكەن. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كېلىپ قالغان ۋاقتىمىزدا ئاشۇنداق پەدەك ۋە خەيبەردىن ئىبارەت بولغان، مانا ئاشۇ دەستگەرەھنىڭكى ئۆزى شۇ كېلىپ قالغان. بۇنى ئاندىن كېيىن نېمە قىلغان؟ ئۇنىڭدىن كېيىنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خەلىپە بولغان ئەبۇ بەكرى بۇ ئىشنى شۇ قىلمىغان. بۇ ئىشنى قىلمىغان. ھەممىنى ئومۇم مۇسۇلمان خەلقىنىڭ شۇ ئالىدۇ بۇنى دەپ شۇ بەكىتىۋاتقان. ھەم ئۇنىڭ تەپسىلى تۆۋەندە. زۆھرىدىن رىۋايەت قىلدى. زۆھرى ئۇرۋىدىن، ئۇرۋا بولسا ئائىشەمدىن شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، لا نۇرەس ما تەرەكنا سەدەقەتۇن دېگەن. دەپ ئائىشە مانا شۇنداقچۇ رىۋايەت قىلغان دەيدۇ. يەنى لا نۇرەس دېگەن گەپ بۇ ھەدىسنىڭ ئۆزى نېمە؟ مەشھۇر ھەدىس. ياكى مۇتەۋاتىر. لەپزى ئازراق ئوخشىمىسىمۇ، لېكىن مەنى تەرەپتىن بىر-بىرسىگە نېمە ئوخشاش. شۇڭا بۇنى ئىككىنچى قېتىم يەنە رىۋايەت قىلىشنىڭ ئۆزىچۇ شۇ. ئەمدى ئۇقەيلدىن رىۋايەت قىلىنىدۇ. ئۇقەيل بولسا ئىبنى شىھابتىن، دېدى ئىبنى شىھاب، خەۋەر بەردى ماڭا مالىك ئىبنى ئەۋس ئىبنى ھەدىسان ۋە بىرتى مۇھەممەد ئىبنى جۇبەير مۇتئىم دېگەن ئىدى، دېگەن ئىدى ئۇ ئادەم مەن ئۈچۈن، مەن ئۆزىنىڭكى شۇ ھەدىسىدا. جۇبەير مۇتئىم رازىياللاھۇ تائالا ئەنھۇ تابىئىننىڭ ئىچىدە چىققان ئەڭ كاتتا ئالىم. ئەڭ كاتتا نېمە؟ مۇجتەھىد دەرىجىدىكى نېمە؟ ئالىم. تەقۋا، ۋەرە بولغان ئەڭ مەشھۇر بولغان بىر زات. مانا بۇ زاتنىڭ ئۆزى، مانا ساھابىلەرنىڭ ئۆزى، مەسىلەن، ئابدۇللا ئىبن ئابباس دېگەنلەر، مىسال، ناھايىتى ياخشى كۆرۈپ قىلىدىغان بىر ئادەم. شۇ ئادەم جىق ھەدىسنى شۇ رىۋايەت قىلدى. شۇ ھەدىسنى رىۋايەت قىلىش جەريانىدا، شۇ ھەدىس جەريانىدا تۆۋەنكى مانا مۇشۇ ئەبۇ بەكرى بىلەن ئائىشەم نېمىنى، پاتىمە رەزىياللاھۇ تائالا ئوتتۇرىدا بولغان ۋە ئۇنىڭدىن كېيىنكى مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا بولغان ئەھۋالنى دەپ مۇنداقچۇ دېدى دەيدۇ. مانا ماڭدىم مەن دەيدۇ. شۇ جۇبەير ئىبن مۇتئىم، مۇھەممەد ئىبن جۇبەير، ھەتتاكى كىردىم مەن، مانا بۇ ھېلىقى ياكى بولمايدۇ، مالىك ئىبن ئەۋس ئىبن ھەدىسان. مەن ماڭدىم دەيدۇ، ھەتتاكى كىردىم مەن مۇھەممەد ئىبن جۇبەير مۇتئىم رەھىمەھۇللانىڭ قېشىغا. سورىدىم مەن شۇ مۇھەممەد ئىبن جۇبەير مۇتئىمدىن سورىسام، مۇشۇ ئەھۋاللارنى سوراپ، بۇ قانداق گەپ دېگەن مەزمۇننى سوراپتۇ. سورىغاندىكىن دېدى مۇھەممەد مۇتئىم، ماڭدىم مەن، ھەتتا كىردىم مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا قېشىغا كىردىم. مۇشۇ گەپنى ئېنىق ئۇقاي. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق، مۇشۇنداق يېرىۋاتتى، ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى بۇنى بەرمەپتىكەن، بۇ مۇشۇنداق گەپ يۈرىدۇ، ئۇنداق بولغان ئوتتۇرىدا، ۋاي بەرمەپتىكەن، نېمە قىلماپتىكەن دەپ مۇشۇنداق دەيدۇ، ئۇنداق بولغاندا بۇ گەپنىڭ ئۆزىنى ھازىر خەلىپىمىزنىڭ ئۆزى ئۆمەر بولغاندىن كېيىن ئۆمەرنىڭ قېشىغا كىرىپ بىۋاسىتە ئۆزى بۇ ئادەمنى ئۇقاي دەپ باردىم. يەنى بىزمۇ ھەر قانداق بىر گەپنى ئۇقساق، خەقتىن ئاڭلىغان ۋاقتىمىزدا خەق ئانداق دەپ، مانداق دەپ ئەمەس، ئاشۇ گەپنىڭكى بېشى بولغان ئادەمنىڭ ئۆزىدىن سوراش كېرەك. بۇ نېمە؟ ئۇ چاغىمىزدا ئوتتۇرىدا مانا غەيۋەت، شىكايەت، بىر-بىرسىگە ئۆچمەنلىك بولغان، مانا ئاداۋەت، ئۇنداق بىر نەرسە بولمايدىغان گەپ. مانا بۇ ئادەت شۇ. شۇڭا بۇ سەلەپلەر مۇشۇنداق قىلدى. شۇنىڭ بىلەن كەلگەندە كىرەي دەپ، ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ كىرەي دەپ ئىرادە قىلدىم، ماقۇل دەپ كەلدىم. كەلگەندىن كېيىن كەلدى، شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ھاجىبى. ھاجىپ دېگەن گەپنىڭ ئۆزى دەرۋازا بېقىپ تۇرۇپ، كىم كىردى، كىم كىرمىدى دەپ ئاشۇ بېقىپ تۇرغان ئادەمنىڭ ئۆزى ھاجىپ دەيدۇ ئەرەبچىدە. مانا بۇ ئۆمەر رەزىياللاھۇ شۇ ۋاقىتتا ئۆزى ھاجىپ تۇتقان. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتمىغان. كېيىنكى ئەبۇ بەكرىنىڭ دەۋرىدە ئۇنداق تۇتماپتىكەن، ئەبۇ رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى. كېيىن تۇتقان بولسىمۇ، ئەمما ئۆمەر رەزىياللاھۇ بىر قاتار ئادەمنى ئاۋۇپ كېتىپ مۇنداق قىلغاندىن كېيىن، بۇ ئۆزىگە ئايرىم بىر پوست تۇرىدىغان بىر ئادەمنى تۇتۇپتىكەن. ئۇنىڭكى ئىسمى يەرپە ئىكەن. مانا يەرپە بىلەن ئالدىدا شۇ ئادەمنىڭ قېشىغا كېلىدىغان گەپ. شۇنىڭ بىلەن يەرپە دېگەن ئادەم ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ قېشىغا چۈشۈپ كەلدى. كېلىپ دېدى، ھايا سەن ئۈچۈن ئوسمان ئىبن ئاففان، ئابدۇراھمان ئىبن ئەۋف، زۇبەير ئىبن ئەۋۋام، سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەققىدە سىلىگە بىر كۆرۈشكە ئېھتىياجلىرى بارمۇ؟ بۇلار سىلىدىن مۇشتاق كىرەي، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ كۆرۈشىلى دەپ مۇشۇلارچۇ كېپتۇ، دېدى. دېگەندىن كېيىن شۇڭا دېدى ئۆمەر، ھەئە، مېنىڭكى ئېھتىياجىم بار، مەن رىغبەت قىزىقىمەن، كەچۈرۈڭلار، دېدى. شۇنىڭ بىلەن رۇخسەت بەردى بۇ ھېلىقى نېمە، پوستكەش، يەنى ئىشىك ۋاقتىدا دەرۋازىۋەن، مانا ئۇلار ئۈچۈن ئىزنى بەردى. ئاندىن ئىزنى بەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن دېدى، كىرىپ ئولتۇرۇپقاندىن كېيىن، ئاندىن كېيىن دېدى. يەنە شۇ، يەنە پوستى ھېلىقى ھاجىپ، ئايا سەن ئۈچۈن ئەلى ۋە ئابباسنىڭكى ھەققىدە ساڭا بىر قىزىقىش، ئۇلار بىلەن كۆرۈشۈش، كۆرۈشىدىغان بىر قىزىقىش بارمۇ؟ دېگەندىن كېيىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، ھە، قىزىقىشىمچۇ بار، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلار كىردى، كىرىپ ئۇلار ئولتۇردى، ئولتۇرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئابباس دېدى. چۈنكى ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تاغىسى بولغاندىن كېيىن ھەممىسىدىن چوڭ. ھەممە تەرەپ. شۇڭا دېدى، بىرىنچى بولۇپ ئابباس شۇنداق دەپتۇ، يا ئەمىرەل مۆمىنىن، مەن بىلەن مانىڭكى ئوتتۇرىسىدا بىر ھۆكۈم قىلىپ ئايرىپ قويسىلا. دەپتۇ. ئەمدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئىككىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام نەۋرە. نەۋرە بولغاندىن كېيىن ئەسلى ئۇ كەلمەيدۇ، بالىسى بولغاندىن كېيىن. ئەمما ئەلى رەزىياللاھۇ تائالانىڭكى نېمىدە، قولىدا پاتىمە بار. پاتىمە بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى ئېرى بولغان ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ ئەۋەتىپتىكەن. يەنى ئەبۇ بەكرىنىڭكىدە بەرمىدى، ئەمدى مانىڭ نېمە قىلىپ قوياي، بېرەمدىكى دەپ، شۇڭا ئابباس ئۆزىنىڭكى نېمىسى قىلىپ بىللە، بۇنى تەقسىم قىلىپ بېرىش ئۈچۈن ئايالىنى ئېلىپ بېرىپ سۆزلەپچۇ مۇشۇنداق قىپتىكەن. قىلغاندىن كېيىن، شۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، ئاللانىڭ ھەققى بىلەن سىلىدىن سورايمەنكى، ئاللانىڭكى ئىزنى بىلەن، رۇخسىتى بىلەن ئاسمان زېمىنچۇ تۇرىدۇ. ئاسمان زېمىن ھازىر مۇشۇنداق ھەرىكەت، مۇشۇنداق ھايات ھالەتكە كېلىۋاتقاننىڭ ئۆزى نېمە؟ ئاللانىڭ رۇخسەت قىلىپ، ماقۇل دەپ مۇشۇنداق ئىرادىسى بىلەن بولۇۋاتىدۇ. كۈچى بىلەنچۇ بولۇۋاتىدۇ. مەن مۇشۇ ئاللانىڭ ھەققى بىلەن سىلىدىن سوراپ باقاي. سىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن جەزمەن دېگەن، لا نۇرەس ما تەرەكنا سەدەقەتۇن دېگەن مۇشۇ گەپنى ئاڭلىغانتىڭلىمۇ؟ دەپتۇ. يەنى ئىرادە قىلىدۇ. مانا بۇ پەيغەمبەر، بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى ئۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىچۇ ئىرادە قىلىدۇ. يەنى، ما لا نۇرەس، بىز ۋارىس بولۇنمايمىز دېگەندىن كېيىن ئەسلى جەمئىي. جەمئىي بولغاندىن كېيىن بۇ يەردە جەمئىينىڭكى ئۆزىنى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز دېگەننىڭ ئىچى، بىزنىڭ ئىچى پەيغەمبەر ئەلەيھىسسالام بار. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئومۇمىي پەيغەمبەرلەرنى كىرىپ كىنايە شەكىلدە ئۆزىنىچۇ ئىرادە قىلىۋاتىدۇ دېگەنچۇ بولىدۇ. شۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى ھېلىقى جامائەت، يەنى تۆت دانە ساھابە كىردى يا يۇقىرىدا، ئابدۇراھمان ئىبن ئەۋف، ئوسمان، زۇبەير ئىبن ئاۋۋام، سەئد ئىبن ئەبى ۋەققاس. شۇ جامائەت كىردى. قەد قالە زالىك. پەيغەمبەر مۇشۇ گەپنى دېگەن. بىزمۇ ئاڭلىدۇق. دېگەندىن كېيىن شۇڭا ئالدىن قىلدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ۋە ئابباسقا. ئالدىن قىلىپ دېدىكى، سىلەر ئىككىڭلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ گەپنى دېگەن بىلەمسىلەر؟ دېدى. دېگەندىكى دېدى بۇ ئىككىيلەن، ھە، بىلىمىز، دېدى. جەزمەن پەيغەمبەر مۇشۇنى دېگەن. دېگەندىن كېيىن ئۇنداق بولسا، ئىككىسى شۇنداق بىلىمەن دەپ تۇرۇپ، ئىككىسى كېپتۇ ئەمدى. كېلىشنىڭكى ئۆزىدە ئەسلىدە مۇنداق گەپ. ئەسلىدە بۇ ئىككىيلەن زادى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ دېگەن گەپنى بىلىدۇ. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن يەنە شۇ خەيبەردىن، پەدەكنىڭكى ئۆزىدىن يەنە شۇ پۈتۈن ھېلىقى مەسرەپنىڭ ھەممىسى شۇ يەردىنچۇ ھەل قىلىنغان گەپ. ھەل قىلغاندىن كېيىن بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن شۇ، بۇ ئارىلىشىپ، ئۇنىڭغا بېرىپ مۇنداق قىلغاندىن كېيىن بىزنىڭ ھەققىمىزنى ئۆلۈپ بېرىشتە بېرىپلا بارسا، ئىش تۈگەيدۇ ئەمەسمۇ دېگەن ما شەكىلدە بۇ گەپنى دەپ قالغان گەپ. دەپ قالغان گەپ شۇنىڭ بىلەن. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن مەن سىلىگە سۆزلەپ بېرىمەن ما ئىشتىن. مۇشۇ مىراسنى دەپ كەلدىڭلار، بۇ ئىشنىڭكى ئۆزى قانداق بولغانلىقىنى مەن سىلىگە سۆزلەپ بېرەي. جەزمەن ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبىرى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ما پەيئىدە بىردە بىر شەيئىنى خاس قىلدىكى، ئۇنى ھېچقانداق بىر ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا بولغان ھېچقانداق بىر ئادەم بەرمىگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام خاس بولغان بىر ئىشنى ئۈچۈن خاس نېمە قىلدى، ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام خاسلاشتۇرۇپ، ئالاھىدە قىلىپ بەردى. ئۇ قاۋۇ، ئۇ بەرگەن نەرسە، مانا، پەدەكنى ئايرىم قىلىپ بەردى. مانا، خەيبەرنىڭ مەلۇم قىسمىنىڭ ئۆزىنى، مانا، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزى، ئاللا ئۆزى بىۋاسىتە ئۈچۈن بۆلۈپ چۈ بەردى. بۇنى باشقا ئادەم ئۇنداق قىلىپ بەرگىنى ئۈچۈن يوق. ئۇنىڭ قارىتا قانداق؟ مانا، ئەگەر ئاش قۇرئاندىكى نېمىگە ئاساسەن، شۇ ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە قانداق نېمىلەر بولغان بولسا، مەسىلەن، ئاتلىق ياكى پىيادىلىق بولغان بولسا، ئۇنىڭغا قانچىلىك تەقسىم قىلىپ ئۇ چاغدا ئۇ. ئەمما بۇ تەقسىماتنىڭكى ئۆزىنى، مانا، ئاشۇ قوماندان يا پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغان بولسا، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تەقسىم قىلىپ بېرىدۇ. لېكىن ما ئىشنىڭكى ئۆزىنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە نېمە دېدى؟ يەسئەلۇنەكە ئەنىل ئەنفال. قۇلىل ئەنفال لىللاھى ۋە رەسۇلى دېگەن ئايەتكە ئاساسەن، ئۇنىڭدا باشقا ئايەتكە ئاساسەن نېمىگە دېدى؟ پەيغەمبەرگە دېدى. پەيغەمبەر شۇ بېرىۋەتتى. مانا بېرىۋاتقاندىن كېيىن، مانا بۇ پەقەت ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام خاسلاشتۇرغان خۇسۇسىيىتى بۇ. خۇسۇسىيىتى قاتارىدىن. شۇنىڭ بىلەن دەپ مانا دېدى ئاللا ئەززە ۋە جەل. ۋە ما ئەفائاللاھۇ ئەلا رەسۇلىھى دېگەن ئايەتنى مانا باشتىن تارتىپ مانا ئۇنىڭ ئاخىرىغىچە بولغان مۇشۇ ئايەت ئوقۇدى. ۋە ما ئەفائاللاھۇ ئەلا رەسۇلىھى دېگەن مانا ئۆزىنىڭ پەيغەمبەرگە پەيئى قىلىپ بەرگەن ما نەرسە ئۇلۇغىچۇ خاستۇر دېگەن مەزمۇن ئايەت. مانا مۇشۇنداقچۇ بېرىۋەتتى دېدى. شۇنىڭ بىلەن بولدى، بۇ ئولجا ئېلىنغان مالنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خالىس بولدى. پەقەت ئۆزى ئىشلىتىدىغان، ئۆزۈڭ شەخسىي نېمە قىلىش ئارقىلىق مۇشۇنداق ئىشلىتىۋاتساڭ مەيلى دېدى. دېگەندىن كېيىن، مانا قەسەم ئاللاغىكى، مانا ئىختىيار قىلىپ تاللىۋالمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ خالىس مالنىڭ ئۆزىنى سىلىڭسىز. يەنى سىلىنى قىلىپ قويۇپ، مەن ئۆزەم مەن يەيمەنغۇ، ئاللا مۇشتاق قىلىپ بەردىغۇ بۇنى، دەپ ئۆزىنىڭ بالىۋاقىلىرى، تۇغقانلىرىغا بەرمەيدىغان ئىشچۇ يا قالغان مۇسۇلمان ئۇنداق يوق. مۇنداقچۇ قىلىپ بەرمىدى. مانا، ۋەيلا ئىختىيار قىلمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مالنىڭكى، خالىس مالنىڭ سەۋەبى بىلەن سىلىنىچۇ تاشلاپ قويۇپ، سىلىنى ئۈستۈڭگە باشقا ئادەمنى ئۆزى ئىختىيار قىلىپ تاللاپ ئېلىۋېلىپ، سىلىنى قىلىپ قويۇپ ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمىدى. سىلىگىمۇ ھايات ۋاقتىنىڭ ئۆزى نېمە قىلدى، ئۇنى بەردى. جەزمەن مانا بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام سىلىگە شۇ مالنى، مانا نېمە بەردى سىلىگىچۇ بەردى ۋە سىلىگە ئۇ مالنىڭ ئۆزى سىلىنىڭ ئىچىڭلىدە بۇنى تارقىتىپ بەردى، چېچىپ بەردى. قالا مانى يەڭلار، ئانى يەڭلار مۇشۇنداقچۇ قىلىپ بەردى. مۇشۇنداقچۇ قىلىپ بەردى. پەس بولدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا. ھەتتاكى مانا قېپ قالدى، ئۇ مالنىڭ قاتارىدىن ما مال قېپ قالدى. يەنى ئاشۇ ئاللا بەرگەن ئاشۇ پەدەك، ئاشۇ نېمىدىن ھازىر پەيغەمبەر ئۆلۈپ كېتىپ، ھازىر ما مالچۇ قېپ قالدى. بۇنىچۇ قېپ قالدى. قېپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئىنپاق قىلدى ئۆزىنىڭ ئەھلىگە ما مالدىن. ئۆزىنىڭكى بىر يىللىق نەپىقىسىنى مانا ئېلىپ، شۇ مالدىنچۇ تەقسىمچۇ قىلدى. ئاندىن كېيىن ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۆزىنىڭ بىر يىللىق قېپ قالغان مالدىن كېيىن، ئاشۇنداق قېپ قالغان مال بولغان بولسا، ئۇنى ئالدى، ئۇنى مانا ئاللا تائالانىڭ مېلىنىڭ قىلىدىغان جايى بولغان بەيتۇل مالغىچۇ قىلدى. مانا ما بىر يىلدا ئېشىپ قالىدىكەن، يەنە يىغىمەن، پۇل تاپىلايمەن دېمەيتتى. بۇنى ئاپىرىپ خەزىنە بولغان بەيتۇل مالنىڭكى ئۆزىگە ئىسلامىي دۆلەتنىڭ خەزىنىسىگە قويۇتتى. يا غېرىب مىسكىنلەرگە چۈشۈپ بېرىۋاتتى. مۇنداقتى پەيغەمبەر. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەن ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدىمۇ ئۆيدە بىر ئىككى تەڭگە قېلىپ قالغان بولسا، دەرھال ئاش يۈگۈرۈپ چىقىپ نامازنىڭ ئۆزىنى ئاش ئوقۇپ يۈگۈرۈپ چىقىپ ئۇنى سەدىقە قىلىۋاتقان مەزمۇنى بار، ھەدىسى بار. بۇنىڭ بار ھەدىسى بار. مانا مۇشۇ، مۇشۇنداقچۇ قىلدى. شۇنىڭ بىلەن بولدى، پەيغەمبەر مۇشۇنداقچۇ قىلدى. ئەمەل قىلدى. بۇ ئىشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ھاياتىدىچۇ ئەمەل قىلدى. مۇشۇنداق ئىش شۇ قىلدى. تەلەپ قىلىمەن سىلىدىن، مەن ئاللانىڭكى ھەققى بىلەن ئايا مۇشۇ ئىشنى سىلى بىلەمسىلەر؟ دېگەندىن كېيىن دېدىلەر، ۋاي، راست بىلىمىز بىز. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەلى ۋە ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. سىلى ئىككىڭلاردىن ئاللانىڭ ھەققى بىلەن مەن تەلەپ قىلىمەن، بۇ ئىشنى سىلى بىلەمسىلەر؟ دېگەندىن كېيىن دېدى بۇ ئىككىيلەن، ۋاي، بىز بىلىمىز. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ گەپ قىلىپ، ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبەرنى شۇ ۋاپات تاپقۇزدى. مانا مۇشۇنداقچە ۋاپات بولۇپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكىر دېدىكى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ۋەلىسىمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشىغا، مانا پۈتۈن سىياسىي ۋە ئىقتىسادىي باشقا ئىشلارنى دۆلەت باشقۇرۇش دېگەن ئىشقا، جىھادقا مەسئۇل بولۇش دېگەن ئىشنىڭ ئۆزى قانداق قىلىش دېگەن ئىشقا مەن ئىگىدارچىلىق قىلىمەن. دېدى. ئەمدى دېيىشنىڭ ئۆزىدە ئۇ ئەبۇ بەكرى مەن چىقىپلا بولىمەن دېگەنلىك ئەمەس. ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك، ئاش ئۇ قىلىدۇ، بۇ قىلىدۇ دەپ ئاشۇ مەسلىھەت بىلەن، شورا بىلەن قىلغان. شورا بىلەن چىققان. شۇنىڭ بىلەن مانا ئالدى ئەبۇ بەكرى بۇ مالنىڭ ئۆزىنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدا قېلىپ قالغان مال بارغۇ، بۇنى شۇ ئالدى. قەبز قىلىپ. شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەمەل قىلغان، قانداق قىلغان بولسا شۇنداقچۇ قىلدى. شۇنداقچۇ قىلدى. ئاندىن كېيىن مانا ئاللا تائالا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ۋاپات تاپتۇردى، ۋاپات تاپقان دېدىم مەن. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ۋەلىسىنىڭكى ۋەلىسىمەن. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ۋاپات، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ۋاپات بولغاندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قانچە، يەنى بولۇپمۇ ئەشەرەتۇل مۇبەششىرىن قاتارىدا بولغان ئالتە دانە چوڭ ئاش كىشىلەرنىڭكى ئىچىدە مەسلىھەت قىلىش ئارقىلىق، شورا قىلىش ئارقىلىق بۇلار ئۆمەر رەزىياللاھۇ خەلىپە قىلىپ سايلايدۇ. ئىسلام ھاكىمىيەتنىڭ شەكلى مۇشۇ. ئىسلام ھاكىمىيەتنىڭ شەكلى پەقەت شورا، مەسلىھەت، مانا مۇشۇ بولىدۇ. شۇ ئارقىلىق بەكىتىلىدۇ. ئۇ پادىشاھلىق، ئۇ يەردە بىر چىقىۋالسا ئولتۇرىدىغان ئۇنداق بىر ئىشچۇ يوق. ئۇنىڭدىكى بەكىتىلگەن بولسا، ئۇنىڭدىكى ئەزىل قىلىش ۋە ئۇنىچۇ قالدۇرۇش مەسىلىسى كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇنىڭ بىر قانچە نېمىلىرى بار، شەرتلىرى بار. ئەگەر شۇنداق بولسا، ئۇنى ئەزىل قىلىۋاتىدۇ. ئۇ چاغدا شورا ئەھلىنىڭ ئۆزى. شۇنىڭ بىلەن مەن ئۇ مالنىڭكى ئۆزىنى مانا ئۆزەم تاپشۇرۇپ ئالدىم 2 يىل. 2 يىل مەن تاپشۇرۇپ ئېلىپ، مەن شۇ مالنىڭ ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەبۇ بەكرى قانداق ئەمەل قىلغان، ئىش قىلغان بولسا، مەن شۇنداق قىلدىم. ئاندىن كېيىن سىلەر ئىككىڭلار كېلىسىلەر. ۋە ئىككىلىسىنىڭ گېپى بىر. ئىككىلىڭلارنىڭ ئىشى نېمە؟ ئىشى نېمە؟ جەمئىي. بىر، يەنى. ئىتتىپاق، ھېچقانداق تالاش-تارتىش يوق. ئۇمۇ مېنىڭ ھەققىمنى دەيدۇ، ئەلىمۇ مېنىڭ ھەققىمنى، ئايالىم ھەققىمنى ئالىمەن دەيدۇ، زادى ئالماقچى. كېلىسەن، سورايسەن مەندىن سېنىڭكى نېسىۋىڭنى، سېنىڭكى قېرىندىشىڭنىڭكى ئوغلىدىن. سېنىڭكى قېرىندىشىڭنىڭكى ئوغلى بولغان مانا ئابباسقا دەۋاتىدۇ. سەن سوراپ كېلىۋاتىسەن. مېنى بەر دەۋاتىسەن. ۋە كېلىدۇ ما ھالىدىكى سورايدۇ مەندىن ئۆزىنىڭكى ئايالىنىڭ نېسىۋىسىنى ئۆزىنىڭ ئاتىسىدىن. ئۆزىنىڭ ئاتىسىدىكى ئايالىغا ۋاكالىتەن كەلگەندىن كېيىن بۇ خوتۇنۇمنىڭ ھەققىنى بېرىمەن دەپ مۇشۇنداق كېلىۋاتىدۇ. سەن مۇشۇنىچۇ نېمە قىلىۋاتىسەن، ئۇنى قىلىۋاتىسەن. شۇنىڭ بىلەن دېدىم. دەيمەن دەيدۇ. دېدىم. ئەگەر خالىساڭ سىلەر، مەن بۇ مالنىڭ ئۆزى سىز ئىككىڭلارغا مۇشۇ شەكىلدىچۇ بېرىمەن. بەرگەندىن كېيىن پەس ئۇنىڭدىن كېيىن مەندىن بۇنىڭدىن باشقىنىڭكى ئۆزىنىڭ ھۆكۈمىنى، قازانىچۇ تەلەپ قىلامسىلەر؟ يەنە مۇشتاق بەرسەم مۇشتاقچۇ، يەنە بەر، يەنە نېمە قىل دەمسىلەر، قانداق قىلىسىلەر؟ دەپتۇ. دەپ مۇشتاق قىلامتىڭلار؟ قەسەم ئاللاغىكى، مانا شۇ ئاللانىڭكى رۇخسىتى بىلەن، قۇدرىتى بىلەن ئاسمان زېمىن تۇرىدىغان، مانا بەرپا بولۇپ ھازىر ھەرىكەت مۇشتاق مانا مەۋجۇت بولۇپ كېتىپ قالغان ئاللا بىلەن قەسەم قىلىمەنكى، مەن بۇ مالنىڭكى ھەققىدە مۇشۇ يۇقىرىقى ئىشتىن باشقا ھېچقانداق بىر ھۆكۈمچۇ، مەن ئۇنىچۇ، ئۇنى ھۆكۈمچۇ قىلمايمەن. ھەتتا قىيامەت قايىم بولغۇچە. دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە پۇلىنىڭكى تەقسىم قىلىشى، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بۇ يەردە بەرمەسنىڭ ئۆزى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا لا نۇرەس ما تەرەكە سەدەقەتۇن دېگەندىكى بۇ گەپكە ئاساسەن، ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىكى تۇغقانلىرىنى بېرىۋاتىتتى. يەنى شۇ بېرىتتى ئەمدى. بۇنى ئومۇمىي قىلىپ. ئۇنىڭدىن كېيىن بۇ نەرسىلەرنى تەقسىم قىلىپ بەر بۇنى دېسە، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مائىلىسىغا نېمە كېلىدۇ؟ زىتچۇ كېلىدۇ. ئەسلى تەقسىم قىلىپ بېرىپ، ئۇ چاغدا بېرىۋاتسىمۇچۇ بولاتتى. لېكىن بېرىۋاتىدۇ، ئۆزىنىڭ ھەققىنى شۇ بېرىتتى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام لا نۇرەس ما تەرەكە سەدەقەتۇن دېگەندىكىن، ئانىڭ ھەققىنى بەرسىمۇ، ئۇ چاغدا بەرگەننىڭ ئۆزى مائىلىسىنىڭ روھىغا نېمە؟ زىت. زىت بولۇپ قالغانلىقى ئۈچۈن شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇنىڭدەك ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ رۇخسەتچۇ بولمىغان. ئۇنىڭ ئۈچۈن بەرمىگەن. چۈنكى تەقسىمات قىلىپ تۇرۇپ، مۈلۈك قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر مال قېلىپ كەپتىكەن. مال قېلىپ قالغاندىكى دۇنيالىق قېلىپ كەپتىكەن، بۇنى ئۆزىنىڭ تۇغقانلىرىغا بېرىۋېتىپتۇ. تەقسىم قىلىپ مىراس قىلىپ بېرىپتۇ دېسە نېمە بولىدۇ؟ چۈنكى ئاللا تائالانىڭ قۇرئانى كەرىمدىكى ھازىر ئوقۇغىنىمىز بىر قانچە ئايەتكە ئاساسەن، شۇ ئايەتكە روھىغا ئاساسەن بۇ دۇرۇسچۇ ئەمەس. نېمە ئۇ؟ بۇ دۇرۇس ئەمەس. ئىن ئەجرىيە ئىللا ئەلەللاھ. ما ئەسئەلۇكۇم ئەلەيھى مىن ئەجر. ئىن ئەجرىيە ئىللا ئەلەللاھ دېگەن بىر قانچە ئايەت بارچۇ، بار پەيغەمبەرنىڭ نېمىسىدە. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئۈچۈن توغرا بولمايدۇ. شەكلى جەھەتتىن نېمە بولمايدۇ؟ ھەم توغرا بولمايدۇ. توغرا بولمىغاندىكىن بۇنىڭغا قارىتا سەن مۇشۇنداق ھاياتىڭدا يەيسەن. يېگەندىن كېيىن مۇشۇ بويىچە دۆلەت ئىگە بولىدۇ. ئىگە بولۇپ مۇشۇنداق، مۇشۇنىڭ ئۈچۈن بېرىمىز. بۇ تەقسىم قىلىپ بەرسەك، ئۇ چاغىمىزدا پەيغەمبەر مال يىغىپتىكەن دېگەن گەپ بولۇپ قالىدۇ دېگەن مەزمۇننىڭ ئۆزىدە بۇ گەپنىچۇ دېگەن. بۇ گەپنىچۇ قىلغان. ئەگەر ئاجىز كەلسەڭلار سىلەر، ئۇ چاغىمىزدا بېرىڭلار، بۇ ئىككىسىنىڭكى، بۇ مالنىڭ ئۆزىنى ماڭىچۇ بېرىڭلار. ئەگەر سىلەر بۇنى ئەمدى يەپ، ئۇنداق قىلالماي، ئۇنداق ئاجىزكەن، مۇشۇنداق بېرىۋاتتۇق، پەدەكتىن، خەيبەردىن كەلگەن مۇشۇنداق بېرىۋاتىمىز. بۇنى قىلىپ بولالمىدۇق، ئەمدى بىر ئىككىمىز بۇ يەردە ئۇرۇشۇپ، بۇ يەردە بىكار تالىشىپ، ئۇنداق قىلغاندىن كۆرە، دەپ، بۇنى ئۇقامسا ماڭا بېرىۋەتتىڭلار بۇنى. مەن تەقسىم قىلىپ بېرىمەن سىلەرگە. بەرسەڭلار، مەن كىپايە قىلىمەن، سىلەر ئىككىڭلارگە بۇ مالنى سىلەرگە بېرىشتە مەن رەسمىي، ئادىل، توغرا بىر شەكىلدە مەن بېرىمەن، دەپ ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ دېگەن. شۇڭا ئۆمەرۇل پارىق، ئۆمەرۇل ئەدىلچۇ دەپ نېمە ئالغان؟ نامچۇ ئالغان. يەنى دېمەك، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام لا نۇرىس، لا نۇرىس ما تەرەكە سەدەقەتۇن دېگەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ئۆلۈپ ۋاپات بولغاندىن كېيىنكى ماللارنىڭ ئۆزىمۇ، ھەتتاكى ئۇنىڭكى خەلىپىسىنىڭ ئۆزىمۇ، مانا خەلىپىنىڭ ئۆزىچۇ تەقسىمچۇ قىلمىغان. تەقسىمچۇ قىلمىغان. يەنى مىراس مالنىڭ ئۆزى ئەسلى يۇقىرىقى ئايەتكە ئاساسەن تەقسىم قىلىنىشى كېرەك. ئۇنىڭ ئىچىدە پەيغەمبەر بولغاندىن كېيىن بۇنى خاسسەتەن ئۇلىچۇ بۇنىڭغىچۇ ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن بۇ ئىشچۇ بولمايدۇ ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن، تەقسىم قىلالمايدۇ مېنىڭ ۋارىسلىرىم ھېچقانداق بىر دىنارنى تەقسىمچۇ قىلالمايدۇ. يەنى، مەن ئۆلۈپ كەتكەندىن بىرەر دىنار، شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بىر دىنار دېگەن گەپنىڭ ئۆزى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە 1 سوم ئەتراپىدىكى پۇلنىڭكى كۈچىگە نېمە قىلىدۇ؟ ياكى كۈچلۈك دەيمىز. ھازىر 1 دىنار دېگەن گەپ 1 تەڭگە دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغدا 1 دىنارنىڭ ئۆزى، بۇ 20 دىنار بولغان بولسا، 1 دىنارنىڭكى ئۆزى 4.5 گرام ئەتراپىدا ئالتۇن. يەنى دېمەك، 1 سېنتلىق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى مەندە قېلىپ قالغان بولسا، مېنىڭ تۇغقانلىرىم ھەرگىز تەقسىم قىلىپ بۆلۈشەلمەيدۇ. نېمىشقا؟ ما تەرەكتۇ بەئدە نەپەقەتى نىسائى ۋە مۇئۇنەتى ئامىلى فەھۇۋە سەدەقەتۇن. مېنىڭكى ئاياللىرىمغا نەپقە قىلغاندىن كېيىن قېلىپ قالغان نەرسە، ئېشىپ قالغان نەرسە بولغان بولسا، ۋە مېنىڭكى ئىشلەۋاتقان، ماڭا خىزمەتچى قىلىۋاتقان ئامىللىرىم بار. يەنى ماڭا ئىشلەۋاتقان ئىشچىلىرىم بار. مېنىڭ خىزمىتىمنى، ئۇ بۇ ئىشنى قىلىدۇ. چۈنكى مېنىڭ خىزمىتىم قىلغاندىكىن ئۇنىڭغا قارىتا ئۇنىڭكى پۈتۈن نەرسە كېرەك مەن بېرىشىم كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا بېرىپ ئېشىپ قالغان نەرسە بولغان بولسا، ئۇ نەرسە نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ سەدىقە دېدى. ئۇنچە بېرىۋاتىمىز دەپ مۇشتاقچۇ دېدى. مۇشتاقچۇ دېدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، تۆتىنچى، بەشىنچى ھەدىس. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاياللىرى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغان ۋاقتى ئۆزىدە ئىرادە قىلدىلار، ئۇلار شۇكى، مەن ئەۋەتكەيلەر، ئۇلار ئوسماننى ئەبۇ بەكرىنىڭكى قېشىغا، مەن شۇ ئەبۇ بەكرىدىن ئۆزىنىڭكى مىراسىنى سوراپچۇ، مۇشۇ ئەلچى قىلىپ ئەۋەتىشنى نېمە قىلدى ئۇلار؟ ئىرادە قىلدى. ۋاي، شۇنداق قىلمايمىزمۇ؟ پەيغەمبەر ۋاپات بولدى ئەمدى. ئۇنداق بولغاندا توققۇز دانە ئايال بار يا. ئۇنداق بولغاندىن كېيىن، سەككىز دانە. ئۇنداق بولغاندىن كېيىن، ئۇنداق بولغاندا بىزنىڭ ھەققىمىزنى ئالىمىز. ۋاي، ئۇنداق بولغاندا ئەۋەتىدۇ، ئۇنداق بىزنىڭ ھەققىمىزنى بەرسۇن، دەپ مۇشۇ ئىرادە قىلىپ، ئوسماننى ئەبۇ بەكرى ئەۋەتمەكچى بوپتۇ. ئەۋەتمەكچى بولغاندىن كېيىن شۇنىڭ دەرھاللىقى ئائىشەم دەپتۇ. ئايا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، لا نۇرەس ما تەرەكنە سەدەقەتۇنچۇ دېمىدىمۇ؟ دەپتۇ. ئەمدى ئىنسان بىر قانچە ئۇنتۇپ قېلىشى مۇمكىن. شۇڭا ئائىشەمنىڭ ئۆزى بۇ يەردە ئۇ ئاياللارنىڭ ئۆزىگە بۇنى نېمە قىلغان؟ ئەسلەتكەن. ئەسلەتكەنكى دەرھال ئۇ نېمە دېدى ئاندىن؟ ۋاي ياق، بىز ئۆلۈپ نېمە يەيمىز دېمىدى. دېمەيلى، سەللاملا دەپ شۇ تۇردى. يەنى تەرك ئەتكەن نەرسىمىزنىڭ ئۆزى نېمە، بىز ۋارىسچۇ بولۇنمايمىز. ۋارىسچۇ، مىراسچۇ قالدۇرۇلمايمىز. قالمايمىز، مەن مىراس قالدۇرمايمەن، ھېچقانداق مال-مۈلۈكچۇ يوق. مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن ھەممىسى سەدىقە بولۇپ كېتىدۇ دېگەن. مۇشۇ گەپچۇ دېمىدىم پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندىكى ئايالنىڭ ھەممىسى شۈك تۇرۇپ، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمىغان. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مىراس قالدۇرىدىغان ھېچقانداق مال-مۈلۈكچۇ قالمىغان. ئەگەر مال-مۈلۈك قالغان بولسا قانداق بولاتتى؟ ھەر مانا مۇشۇ ئەسىرگە كەلگۈچىلىك، مانا مۇشۇ دەۋرىمىزگە كەلگۈچىلىك، ئاشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى شۇنداق ساقلىنىپ، ئەڭ كاتتا، كاتتا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاياتىنىڭ ئاخىرىدا مانا ئەتراپتىن كېلىۋاتقان ئالتۇن، كۈمۈش ھەدىيەنىڭ ئۆزى پەۋقۇلئاددە يۇقىرى ئىدى. سېۋاس ئاجايىپ سالىتى. مانا تارىختىن بۇيان ئۆتۈۋاتقان مانا پادىشاھ، ئىمپېراتور ۋە خاقانلارنىڭ نېمىسىگە قاراپ باقايلى. ھەر نەچچە مىليون ئادەملەرنىڭ قان بەدىلىگە كەلگەن. مانا قان نەچچە مىليون ئادەمنى يىغىۋېتىپ، ئاشۇنداق مال مۇسادىرە قىلىپ كەلگەن، شۇ قىلىش ئارقىلىق سېلىنغان نېمىلەر بار، مۇشۇنداق نېمىلەر، سارايلار بار. ئۇنى مىراس قالدۇردى. ۋاي، بۇ نېمە بۇ؟ بۇ مىللىتىمىزنىڭ بۇرۇن قېلىپ قالغان بۇ ئاسار ئەتىقە دەپ ھازىر كۆرگەزمە قىلىدىغان بولۇپ كەتتى. شۇنداق قىلىپ كەتتى. بۇ نېمە پايدىسى؟ ئەمما شۇنداق قىلىپ تۈگىدى. ئەمدى ھازىر بۇ گەپنى دېسەك، ۋاي، بىزنىڭ ئەجداد، توغرا، ئەجدادىڭىز بولۇشى ئۇ ئەمەس. ئەڭ مۇھىم بولغىنى كىشىلەرگە پايدا قىلىدىغان ئىلىم، ئىرپان، ۋەھىي ۋە دىن، ئىسلام، ئادالەت. بۇ بولسا بولىدۇ. ئۇنداق قىلماي خەقنى ئۇرۇپ، سولاپ، ئاشۇ سولاپ، ئۆلتۈرۈپ، ماللىرىنى مۇسادىرە قىلىپ، ئاندىن ئاپىرىپ يوغان-يوغان بىنانى سېلىۋېلىپ، ئاندىن كېيىن نېمە قىلسا بۇ بولامدا بۇ؟ بۇ تۈپتىن بۇ پادىشاھلىق نېمىنىڭ ئۆزى ئاشۇ قۇرۇلۇۋاتقان ئاشۇ ساراي ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئاسار ئەتىقە ئاشۇ جاينىڭ ئۆزى، مانا سېپىل ۋە ھاكازانىڭ ئۆزى نەچچە مىليون ئىنساننىڭ قېنىنىڭ بەدىلىگە زۇلۇم، مانا مۇشۇ ئاچارچىلىق، ئۆلۈمنىڭ بەدىلىگە كەلگەن نەرسە. ئۇنى قوشۇلۇپ كېتىشكە ئۇچۇ بولمايدۇ ئەمدى. مانا بۇ ئىسلام ھاكىمىيىتى بىلەن مانا باشقا ھاكىمىيەتنىڭ ئوتتۇرىسىدىكى ۋە ئۇلارغا مەسئۇل بولغان باش رەئىس خەلىپىنىڭكى ئەھۋالى شۇ، مانا مۇشۇ. ئەمدى كېيىنكى ساھابىلەرنىڭ ئۆزى ئەبۇ بەكرى ۋە ئۆمەر رەزىياللاھۇ بولغانما؟ ئۇنداق بولمىغان. ئوسمان رەزىياللاھۇ قاراپ باقايلى، ئۇمۇ شۇ. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ شۇ. ئۇنىڭ ھېچقانداق ۋاقىتتا دۇنياپەرەس قىلىپ ئالتۇن كۈمۈش يىغىۋالغىنى يوق. بولۇپمۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئۆزى پەتھى، يەنى ئىسلام دۇنيانىڭكى ئىسلامنىڭ ئۆزى ناھايىتى كەڭرى بولۇپ، مانا شەرق تەرەپنىڭ ئۆزى ساسانىيلار سۇلالىسى. شۇنىڭدەك غەرب تەرەپنىڭ ئۆزىدىن مانا مىسىر ۋە ئۇنىڭدىن باشقا شىمال تەرەپنىڭ ئۆزى ھەتتاكى مانا مۇشۇ قۇستەنتىن دەۋاتقان ئاشۇ يەرگىچە كەلگەن. بۇ يەردىكى ئالتۇن كۈمۈشنىڭكى ئۆزى، زىبۇ زىننەت قۇننىڭ ئۆزى ھەددى ھېسابسىز ناھايىتى جىقتى. لېكىن شۇ ئىشنى قىلدىما؟ قىلمىدى. بۇنى نېمە قىلدى؟ دىننى پۈتۈن ئىنساننى يەتكۈزۈش ئۈچۈن، مانا ئازاد قىلىش ئۈچۈن، كاپىرنىڭكى قولىدىكى يەرنى ئازاد قىلىپ، ئىسلامىي ھاكىمىيەت تۇرغۇزۇش ئۈچۈن ئىشلەتتى. بۇ نېمە؟ بۇنىڭ ئىچىدە ئىشلىتىلىدۇ. ھازىرقىدەك بىنا بىلەن سېلىۋېلىش ۋە ھاكازاچۇ ئەمەس. ئەمدى ئايەتتە دېگىنىمىزدەك، لا نۇرەس دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنداق قالغان پەيغەمبەرنىڭ ھەممىسىچۇ بۇنىڭ ئىچىدە. مانا بۇنىڭ ئىچىدە. ئۇنىڭغا قارىتا يەنە بىر قانچە، ۋە ۋەرەسە سۇلايمانى داۋۇد. سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام داۋۇدقا ۋارىس بولدى دېگەن گەپ بار. يەنە ئايەتتە دېگىنىمىزدەك، بۇ يەردىكى ۋەھىي، ئىلىم، ئىرپان. بۇ نېمە؟ بۇ. بۇ يەر مال-مۈلۈكچۇ ئەمەس. بابۇ قەۋلىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن تەرەكە مالەن فەلىئەھلىھى. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر ئادەمگە قويۇپ قويغان بولسا، ئۇ ئادەم بىر مالنى، ئۇ مال ئۇ ئادەمنىڭكى بالىۋاقىلىرى ئۈچۈندۇر، دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزىنىڭ ھەققىدىكى نېمىدۇر؟ ئۇ بابتۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بابنى نېمە ئۈچۈن قويدۇ؟ چۈنكى بىر ئادەم ئۆلگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ پۇل مېلى باي مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى مېلىغا كۆز تىكىش ناھايىتى جىق. مانا ئىسلام ھاكىمىيەت، ياكى باشقا ھاكىمىيەت بولسا، بۇنى مۇسادىرە قىلىشقا ئېھتىمالى بار. ئۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىزدا ھەر قانداق بىر ئادەم ئۆلگەندىن كېيىن ئۇ مالنىڭكى ئۆزىگە، ئۇ ئادەمنىڭكى ئۆزى قۇرئاننىڭكى ۋە ھەدىسكە ئاساسەن بەكىتىلگەن ۋارىسلىرى بار. شۇ ۋارىسنىڭ ئۆزى ئالسا، بۇ ھالال، توغرا بولغان بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ھەر قانداق بىر كۈچ، ھاكىمىيەت، مەيلى ئىسلامىي بولسۇن، ھېچقانداق بىر ئادەمنىڭكى ئېلىشنىڭكى ھەققىچۇ يوق. ئۇنىڭچۇ ھەققى يوق. ئەمما مانا باشتا دېگىنىمىزدەك، ئەگەر ۋەسىيەت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قەرزى تۈگەپ، ئۇ نېمە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ دەپنە قىلىش ئىشلىرى تۈگىگەندىن كېيىن، ئاندىن كېيىن ۋەسىيىتى قارايدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچتىن بىرىچۇ بولىدىغان گەپ. ئۇنداق بولغاندا بۇنىڭدىن باشقا، ما ئادەمنىڭكى بىر نەرسىسى يوقكەن ياكى بالا-باغچە بەرمەيمىز دەپ زورلۇق، زومبۇلۇق قىلىپ، ئۇنداق قىلىشچۇ قەتئىي دۇرۇس بولمايدۇ. ئۇنىڭكى مېلىنىڭ ئۆزى ئۆزىنى پۇشتىدىن چۈشكەن بالا-ۋاقىلىرى ۋە تۇغقانلىرى، ئېرى ياكى ئايال بولۇپ قالغان، بۇنىڭ ئۈچۈن بېرىمىز. بۇ قۇرئاندىچۇ بەكىتىلگەن ھۆكۈمچۇ مانا بۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭغىچۇ بېرىمىز. ئۇ چاغدا مەن ئىسلام ھاكىمىيەتنىڭ ئۆزى پادىشاھلىق ياكى باشقا ھاكىمىيەت مۇنداق بولغان بولسا، مەن خەلىپە ياكى بولغان بولسا، مەن پۈتۈن ئىشلىرىنىڭ ھەممىسىگە ئىگە بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن بۇ ئۆلگەندىكىسى مەن ئىگە بولىمەن دەيدىغان ئىشچۇ بولمايدۇ. خەزىنە قويالمايدۇ يەنى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، ئەنە ئەۋلا بىل مۇئمىنىنە مىن ئەنفۇسىھىم. مەن بولسام مۇئمىنلارغا ئۇلارنىڭكى نەپسىدىنمۇ بەك نېمىدۇرمەن، بەك ئۆز نەپسلىرىدىنمۇ مۇئمىنلارغا بەك ئىگىدارچىلىق قىلىمەن. مەن ئىگىدارچىلىق قىلىمەن. ئۆزىمۇ بار، ئۆزى ئۆزىگە ئىگە بولسىمۇ، لېكىن ئۇلارنىڭكى ئۆزى، ئۆزىدىنمۇ بەك مەن نېمە قىلىمەن، ئىگىدارچىلىق قىلىمەن. بۇ يەردە ۋەلىيە، يەلى دېگەن گەپ ۋىلايەت. يەنى ۋىلايەتكە پۈتۈن ئىشلىرىنىڭكى ھەممىسى مېنىڭكى ئۆزىدىنمۇ ئۆتۈپ، مەن نېمە قىلىمەن، ئىگىدارچىلىقچۇ قىلىمەن. مەن مەسئۇل دەيدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەينى زامان ئۆزىدە پەيغەمبەر بولغاندەك، يەنە نېمە ئۇ دۆلەتنىڭ ئىگىسى. ئىسلامىي دۆلەت بولغان، شۇ مەدىنەدە قۇرۇلغان ئىسلامىي دۆلەتنىڭ نېمىسى ئۇ؟ مەسئۇلى. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەينى زاماننىڭ ئۆزىدە شۇ مەسئۇل، يەنى پەيغەمبەر ھەم پادىشاھ، ھەم ھاكىم، ھەم مۇجاھىد، ھەممە نەرسە بولغاندەك ئورتاقچە شۇ. ئۇنداق بولغاندىكىن ھاكىمىيەت ئىسلامىي دۆلەت قۇرۇلغاندىكىن ئۇنىڭ پۇقراسى پۈتۈن ئىشلىرىنىڭكى ھەممىسى ئىسلامىي دۆلەت نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا باشقۇرىدۇ. ئۇنىڭكى بېشى بولغان ئادەم شۇنىڭغا مەسئۇل بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشتاقچۇ بولىمەن دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مايىسى ئىمام بۇخارىي بۇ يەردە قىسقا رىۋايەت قىلدى. باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە مانا ئوقۇدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىنىڭ ئۆزىدە مانا، بىر ئادەملەر ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئەكېلەتتى. ئەكېلىپ، يا رەسۇلاللا، مۇشۇ جىنازا نامازىنى ئوقۇپ بەرگەن بولسىلا دەيتتى. بۇ گەپ ھەدىسنىڭ، باشقا رىۋايىتى شۇ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سورايتتى. بۇنىڭكى قەرزى بارمۇ يوقمۇ؟ دەيتتى. ئەگەر قەرزى بار دەپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قەرز بولۇپ قالغاندىن كېيىن ئۇنىڭكى پۇلىنىڭ ئۆزى قەرزنى بەرگۈدەك يېتەمدۇ، يەتمەمدۇ دەيتتى. ۋاي يېتىدۇ، ئۇنى بېرىپ بولدۇق، يا نېمە قىلسا، ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئوقۇيتتى. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئۇ ئۆلگەن ئادەمنىڭ ئۆزى ئەگەر قەرزدار بولۇپ ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسە بولمىغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيتتى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، ئۆزىنىڭ ساھابىلىرىگە ناماز ئوقۇڭلار، مەن ئوقۇمايمەن دەيتتى. بۇ نېمە ئۇ؟ كىشىنىڭكى ھەققىنى يېۋېرىشنىڭكى نەقەدەر ئېغىر ئىكەنلىكىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەمەلىيىتى ئارقىلىق ئۇقتۇرۇپ، مەن بۇنىڭ نامىزىنى ئوقۇمايمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام نامىزى ئوقۇدى دېگەن گەپ ئاجايىپ ھۆججەت، پاكىت. ئەمدى بۇ دۇنيادا ھەم ئۇ دۇنيادىن ئۆتىدىغان گەپ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇماي، سىلى ئوقۇۋېلىڭ، ئەمما دىندىن چىقمايدۇ. دىندىن چىقمايدۇ. شۇڭا ئۆزۈڭلار ئوقۇڭلار دەيتتى. پەيغەمبەر مۇشۇنداق دەيتتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا دەۋرنىڭ ئۆزىدە ئەتراپىدا ھەر جاينىڭ ئۆزى پەتھى قىلىنىپ، مانا ئازاد قىلىنىپ، ئۇنىڭدىن كېيىن ئىسلام ھاكىمىيەت ئۆتكەندىن كېيىن ئۇ يەردە ئۇرۇش بىناسى قىلىپ، ئۇ يەردىن كېيىن مانا مالنىڭ ئۆزى غەنىيمەت بىناسى ئالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن نېمە دېگەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن مۇئمىنلارغا ئۇلارنىڭكى ئۆزىدىنمۇ پۈتۈن ئىشلىرىغا مەن ئىگىدارچىلىق قىلىمەن. مەن بەك ئىگىدارچى، ئۆزۈمنىڭ ئىشىنى مەن بەكرەك ئىگىدارچىلىق قىلىمەن. نېمىشقا؟ نېمىشقا بەكرەك؟ مەن بۇ دۇنيادىمۇ ھەم ئۇ دۇنيادىمۇ. ئەمما بۇ دۇنيادا ئىگە بولغان ئادەم ئۆز نەپسىگە مۇشۇ دۇنيادا ئىگە بولالايدۇ. ئەمما ئۇ دۇنيادا بولالامدۇ؟ بولالمايدۇ. شۇڭا ئەۋلا دېگىنى شۇ، شۇ ئەقرەب مەنىدە ئىسىم تەپسىل. مەن بەكرەك ئىگە بولغۇچى دېگەن گەپ شۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر مۇشۇ گەپنى دېدى. مۇشۇ گەپنى دەپ، مەن ئۇنداق بولغاندا مەن ئىگە بولىمەن. ئەمدى بىر ئادەمكى ئۆلگەن بولسا، ئۇ ئادەمدە بىر قەرز باركەن. ۋە ئۇ ئادەم تەرك ئەتمەپتۇ شۇ قەرزىگە يەتكۈدەك ۋاپانىچۇ تەرك ئەتمەپتۇ. ئۇنىڭ يەتكۈدەك بىر پۇلچۇ يوقكەن. ئۇنداق بولغان بولسا، مانا بىزنىڭ ئۈستىمىزدىدۇر بۇ قەرزنىڭكى، ئۆلۈپ كەتكەن بۇ ئادەمنىڭ قەرزىنى ئادا قىلىش. مەن بېرىمەن. ئىسلامىي ھاكىمىيەت بېرىدۇ. دۆلەت خەزىنىسىدىن، ئىسلامىي دۆلەت خەزىنىسىدىن بېرىدۇ، دېدى. ئەمدى بىر ئادەمگە تەرك كەلسە بىر مالنى، ئۇ چاغدا ئەمدى ئۆلگەندىكى پۇل بولمىغان بولسىغۇ، قەرز بولۇپ، ئۇ چاغدا ئىسلامىي دۆلەت ئىگە بولۇپ، بىز ئالاتتۇق. ئانداق بولغاندىكىن مېلىنىڭ ئۆزىنى ئالىمىز، بۇ ئادەم مېلىنى ئېلىمىز دېمەيمىز. قانداق؟ ئەگەر بۇ ئادەمنىڭ مال تەرك ئەتكەن بولسا، بىر مۇنچە پۇللىرى بولغان بولسا، ئۇ چاغدا بۇ پۇلنىڭ ئۆزى ئۇ ۋارىسلار ئالىدۇ. بىز ئالمايمىز، مەن ئالمايمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى دېگەندىن كېيىن، بۇ يەردە بۇنىڭ ئىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا خاسمۇ؟ ياكى ئۇنىڭدىن كېيىنكى بولغان ئىسلامىي ھاكىمىيەتنىڭ ئۆزىمۇ شۇنداق قىلامدۇ؟ دېگەننىڭ ئوتتۇرىسىدا كۆپ سانلىق ئالىملىرىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ دېگەن گەپنىڭ ئۆزى ۋەدە، زامىن، يەنى تۆلەيمەن دېگەنلىك ئەمەس. بۇنى نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا قولدا يوق ۋاقىت ئۆزىدە، مانا پەتھى ئازاد قىلىپ، ئولجا ئېلىنغان ۋاقىت ئۆزىدە، ئۇنىڭ ئۈچۈن مەن ئوقۇڭلار دەيتتى. ئۇنىڭ ئۈچۈن مەن تۆلەيمەن دېمەيتتى. قاچانكى ئەتراپى پەتھى قىلىپ، ئازاد قىلىنىپ، ئۇلارغا ئولجا پۇل مال كەلگەندىن كېيىن، دۆلەت خەزىنىسىدە پۇل تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاپىرىپ بىز بۇنى تۆلەيمىز دېدى. دېگەندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن ئىسلامىي ھاكىمىيەتنىڭكى ئۆزى بولغان بولسا، ئەگەر بىر ئادەم ئۆلۈپ، مانا ئۇنىڭكى قەرزى تۆلىيەلمىگەن بولسا، تۆلىيەلماسلىقتا ئۇ ئادەم يېۋېلىش مەقسىتىدە، مانا بەرمەسلىك مەقسىتىدە ئەمەس، مانا تەكشۈرۈپ تەتقىق قىلىدىغان زات. مانا جەزمەن بېرىمەن دەپ تۇرۇپ، ئىشلەپ تۇرۇپ، بىر تىجارەت يا بىر ئىش قىلىپ تۇرۇپ ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى پۇلىنىڭ ئۆزى دۆلەتچۇ بېرىدۇ. دۆلەتچۇ ئادا قىلىدۇ. ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، ئاندىن كېيىن بۇنىڭكى قەرزىنىڭ ئۆزىنى ئۇ دۇنياغا قېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا سوراقنى ھەممىسى تۈگەپ، ئاندىن كېيىن دوزاخقا كىرىشنىڭكى ئالدىدا، دوزاخنىڭ كىرىشنىڭ ئالدىدا يەنە بىر پۇرسەت كۆۋرۈك بار. دوزاخنىڭ ئۈستىگە، جەننەتكە كىرىشنىڭ ئالدىدا. دوزاخنىڭ ئۈستىگە سالغان بىر كۆرسەت. ئۇ يەردە ئاندىن كېيىن ھەق ھوقۇقنىڭ ئۆزىنى ھەممىنى ئېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق بىرسىنىڭ ئوتتۇرىدا بىرسىنىڭ ھەققى، ئاداۋەت قالماي، ئاپئاق بولۇپ جەننەتكە كىرگەن گەپ. ئۇ چاغدا قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ ئۇ چاغدا مانىڭكى ھەققىنى يېۋالغان نېمە قىلغان بولسا، ئۇ چاغدا، ما ئادەمنىڭكى ياخشى ئىشلىرىنى، يېۋالغان ئادەمنىڭ ياخشى ئىشلىرى بولسا، ئانى ئېلىپ بېرىدىغان گەپ. ئەگەر بولمىغان بولسا، بۇنى گۇناھ ئاپىرىپ مانا ئۈستىگە ئاتىپ، ئاندىن كېيىن بۇ ئادەم، بىچارە ئادەم، ئا ئادەمنى بۇرۇن ئاندىن كېيىن نېمىگە، ئۇ جەننەتكە كىرەلمەي، نەچچە مىڭ يىل ئۇ يەردە دوزاختا ئوتتا كۆيۈپ، ئاندىن كېيىن ئۇنىڭكى نېمىسى تۈگىگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا خالىسا جەننەتكە كىرىدىغان گەپ. مانا ئۇنداقچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى دەپ، بىر ئادەمنىڭكى مالنى تەرك ئەتكەن بولسا، ئۇ مال ئۇ ئادەمنىڭكى ۋارىسلىرى ئۈچۈندۇر. يەنى ئۇ ئادەمنىڭكى مانا تۇغقانلىرى قۇرئانى كەرىمدە دېگەندەك نېمە بار، تۇغقانلىرىنىڭ ئۆزى شۇ تۇغقانلىرىغىچۇ بېرىلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ھەدىسنىڭ ئۆزىدىچۇ مۇشتاقچۇ دېدى. يەنى ئىسلامىي ھاكىمىيەت مانا مۇسۇلمانلارنىڭكى كۆز قارىشى، ئېتىقادى، چۈشەنچىسى مانا مۇشۇ. مانا مۇشۇ نېمە ئۇ؟ ئىبارەت. مۇشتاقچۇ قالىدۇ. مانا بولۇپمۇ مىراس مەسىلىسىدە ئالدىنقى دەرسىمىزدە توختالدۇق. بۇ مىراسنىڭ ئۆزىنى بۇ مال، ئىقتىسادىي مال ئۈستىدە بولغاندىن كېيىن بۇنى ئاللا تائالا مانا بىر ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇنى ھېچقانداق ۋاقىتتا بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭ تەقسىم قىلىش نېمىسى ئىختىيارىغا ياكى ئۆلگۈچىنىڭكى ئۆلۈشىنىڭ ئالدىدا تەقسىمات قىلىپ قويغىنى يوق. بۇنى نېمە قىلدى ئاللا؟ ئۆزى بىۋاسىتە قۇرئانى كەرىمگە، مانا قۇرئانى كەرىمدە كىم كىمگە قانچىلىك ئۆلگەن بولسا قانچىلىك بېرىشنى ئۆزى ئۆزىچۇ بىۋاسىتە بەرگەتتى. بۇ ناھايىتى نېمە؟ مۇھىم مەسىلە. بۇ مۇھىم مەسىلە بولغاندىكىن شۇڭا ئاللا تائالا ئالاھىدە بۇنىڭغا مانا ئەھمىيەت بېرىپ، بىر قانچە ئايەتنى ئۆزى بۇ يەردە چۈشۈرۈپ، مانا مىراسنىڭ ئۆزىنى قانچىلىك بەرگەنلىكىنى، پەرىزەتەن مىناللا، مانا بۇ ئاللا تائالا تەرەپتىن پەرز بولۇپ بەكىتىلگەن نەرسە دەپ نېمە قىلدى؟ بەكىتىلدى. شۇنىڭدەك كىمكى ئاللا مۇشۇ بەكەتكەن ئاشۇ قانۇننىڭ، نىزامنىڭ ئۆزىگە مانا ئۇنى قىلغىلى ئۇنىماي، ئۇنى ئۆتۈپ كېتىپ، ماڭا ئىشىم يوق يا دەپ ئاشتاق ئىنكار قىلىپ، ئۆچ كۆرۈپ ئاشتاق دېگەن بولسا، ئۇ چاغىمىزدا مانا ئايەتنىڭ بېشى، ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا بويسۇنۇپ، ئۇ چاغدا دېگەن بولسا جەننەتكە كىرىدۇ. ئەگەر ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا نېمە بولۇپ، ئاسىي بولۇپ، مانا مۇشۇ نەرسىنى ئۇنىماي ئاشتاق قالغان بولسا، نېمە دەيدۇ ئاللا تائالا؟ يۇدخىلھۇ نارىدەن خالىدەن فىھا. ئۇ ئادەمنىڭ ئۆزى دوزاخقا، مەڭگۈ قالغان دوزاخقا ئەكىرىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئەڭ رەسۋا ئازاب. دەپ ئاللا تائالا مۇشتاق دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ مىراسنىڭ ئۆزىنى ئانىڭ بالىسى ئۇقمايدىكەن، مانا ئۆلگەندىكىن مەن ئېلىۋالاي، يېۋالاي، تارتىۋالاي، تېنىۋالاي. مانا ھازىرقى دەۋرىمىزدە بارغۇ. ئۆلۈپ كەتكەن ئالدىدا بىر ئادەم بىر مۇنچە مۇئامىلە قىلغان. ئۆلگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۇ قەرز، ئۇ بېرىدىغان، بۇ ئادەمگە بېرىدىغان ئادەم ھەممىسى نېمە قىلمايدۇ، ئۇنى ھېچقانداق چۈشكۈتە تۇرۇۋالىدۇ. بۇ ئوتنى يەيدۇ. بۇ ھارام نەرسىنى يېگەنلىكچە بولىدۇ. بۇ ئېغىر دەرىجىدە نېمە ئۇ؟ گۇناھ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بۇ ئۇقمىغان، ئارىمىزدا ھۆججەت يوقتى ياكى گۇۋاھچى يوق. ئۇنداق بولغاندا بۇ ئادەم ئۆلۈپ كەتتى، مەن دېۋالاي، مەن ئېيتىۋالاي، مەن قىلىۋالاي دەيدىغان ئىشچۇ يوق. بۇنىڭكى ھېساباتى بۇ دۇنيادا بولمىغان بولسا، جەزمەن ئۇ دۇنيادىچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىر ئادەمنىڭكى مىراس نېمىسىگە ھەرگىز چەكلىشكىچۇ بولمايدۇ. ئۆز نەپسى بىلەن. ھەتتاكى نىيەت قىلىشقىمۇ بولمايدۇ. كۆڭۈل كۆچۈرۈشكىمۇ بولمايدۇ. ئەڭ ئېغىر دەرىجىدە نېمە ئۇ؟ گۇناھ. بابۇ مىراسىل ۋەلەدى مىن ئەبىھى ۋە ئۇممىھى. مانا بۇ بالىنىڭكى مىراسىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر، ئۆزىنىڭكى ئاتىسىدىن ۋە ئاپىسىدىن. مانا ئۆزىنىڭكى ئاپىسى ۋە ئاتىسى ياكى ئاپىسى ئاتىسى ئۆلۈپ كېتىپتۇ. ياكى ئاتىسى ئاپىسى بىراقلا ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ بالىنىڭ ئۆزى. ۋەلەد دېگەن گەپنىڭ ئۆزى ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، بۇ ھەم ئوغۇل بالا، ھەم قىز بالىنىڭ ئۆزى نېمە قىلىدۇ، ئۇنى ئۆزىگە ئالىدۇ. مانا ئاشۇنداق ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ بالىنىڭكى مىراسى قانداق بولىدۇ؟ بۇ بالىنىڭ مىراسى قانداق بولىدۇ؟ ئەگەر ئەر ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغىمىزدا ئاپىسى بولمىغان بولسا ياكى نېمە بولغان بولسا، ئۇنىڭكى ئۆزى يېرىمىنى ئالىدۇ. مانا يېرىم ئالىدۇ. ئەگەر ئۇنىڭكى قىز بىر نەرسە بولغان بولسا، مانا مۇشتاقچۇ قىلغان گەپ، ئاپىسى بولغان بولسا، ئاپىسى سەككىزدىن بىرىنى ئالىدۇ، بالىسى بولغاندىن كېيىن، بولمىغان بولسا، ئۇ تۆتتىن بىرىنىچۇ ئالىدۇ. شۇنىڭدەك ئاپىسى ئۆلۈپ كەتسىمۇچۇ مۇشۇنىڭ نېمە قىلغان گەپ ئوخشايدىغان گەپ. يەنى بىر-بىرلەپ ئىمام بۇخارىي، مانا، كىم قانچىلىك ئالىدۇ، قانداق بولغان ۋاقتىدا قۇرئانى كەرىم بولغان بولسا، مانا، تەپسىلىي ما يەردىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن، بۇنىڭچۇ تەپسىلىيچۇ بايان قىلىۋاتىدۇ ئەمدى. ئەمدى مىراسنىڭكى ئۆزى، مىراسنىڭ ئۆزى، مانا، تەقسىم قىلىشنىڭ ئۆزىدە ئەھلى پۇرۇز، پۇرۇز دەيدۇ، پۇرۇز دېگەن گەپ، مانا، قۇرئانى كەرىمدە ئېنىق قىلىپ بەكىتىلگەن ھېسسىلەر. مەسىلەن، ئۇ قاۋۇ، مەسىلەن، يېرىم، ئۈچتىن بىرى، ئۈچتىن ئىككىسى، تۆتتىن بىرى، ئالتىدىن بىرى، سەككىزدىن بىرى دەيدىغان ئالتە خىل نېمە بار؟ بۇ يەردە ئۆلچەم بار. بۇ ئۆلچەمنىڭ ئۆزى مۇئەييەن قىلىپ قۇرئانى كەرىمدە نېمە قىلغان، ئۇنى بەكىتىلگەن، شۇ ئارقىلىق تەقسىم قىلغاننىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى نېمە دەيدۇ؟ ئەھلى پۇرۇز دەيدۇ. نېمە ئۇ؟ پۇرۇز. ئەمما ئۇنىڭكى غەيرىي بولغان تۇغقىنى بار. ئۇ تۇغقىنى قاۋۇ، تاغىسى بار، دادىسى بار، چوڭ ئاپىسى بار، نەۋرە ئىنىلىرى، ئاچا-سىڭىللىرى بار. ئۇ چاغىمىزدا مانا بۇنىڭغا قانداق تەقسىم قىلىمىز؟ بۇ نېمە ئۇ؟ تەسىپ. تەسىپچۇ دەيدۇ. بۇ تەسىپنىڭ ئۆزى ئۇلاردىن ئېشىپ قالغان ۋاقىتتا بۇ ئالىدۇ. ئۇلاردىن ياكى ئۇلار بولماي تارتىپ قېپتۇ، ئۇ چاغىمىزدا بۇلار ئالىدىغان گەپ. يا تاغىسى ئالىدۇ، يا دادىسى ئالىدۇ، ياكى ئاكا-ئىنىسى بۇ ئالىدۇ، ياكى نەۋرە تۇغقىنىچۇ ئالىدۇ. بۇنداقچۇ ئالىدۇ. بۇ نېمە ئۇ؟ تەسىپ. دېدى زەيد ئىبن سابىت، قاچانكى بىر ئادەم ياكى بىر ئايال بىر قىز بالىنى تەرك ئېتىپتۇ. بىر قىز بالىنى قويۇپ قويۇپتۇ، ئىككىسى ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇ چاغىمىزدا بۇنىڭكى يېرىمى بولىدۇ قىز بالىغا. ئۇ قىز نېمە ئالىدۇ؟ يېرىم ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئېشىپ قالغىنىنىڭ ئۆزىنى، ئاندىن كېيىن ھازىر دېگەندەك، مانا ئۇسبەت دەۋاتقان، مانا مۇشۇ كىشىلەرچۇ ئالىدىغان گەپ. شۇ كىشى ئالىدىغان گەپ. ۋە ئەگەر بولسا بۇ ئۆلۈپ كەتكەن كىشىنىڭ ئايالى، قىز بالىنىڭ ئۆزى ئىككى ئەگى بوپتۇ. ياكى ئۇنىڭدىن جىقراق ئۈچ، تۆت بوپتۇ. مۇشتاقچۇ نېمە قىپتۇ؟ مانا قېپ قالغان قىز بالىنىڭ ئۆزى بىردىن يۇقىرى ئىككى ياكى ئۇنىڭدىن جىق ئۈچ، تۆت قىز بالا قېپ قالغان بولسا، ئاپىسى ئاتىسى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ ئۈچ جىق بولغان قىز بالىغا ئۈچتىن ئىككىسىنى بېرىمىز. ئۈچتىن ئىككىسىنىچۇ بېرىمىز. ئۈچتىن ئىككىسى بەرگەندىن كېيىن ئۇ چاغ قالغان ئوغۇل بالا تۇغقىنىچۇ يوق. بولغاندىن كېيىن قېپ قالغان بىرىنىڭ ئۆزى تەسىپ شەكلىدە باشقا ئادەمگىچۇ بۆلۈپ بېرىمىز. ۋە ئەگەر بولسا شۇ قىز بالا بىلەن بىللە بىر ئوغۇل ئەركەك بوپتۇ. نېمە بوپتۇ؟ ئەركەك بوپتۇ. مەسىلەن، شۇ بىر قانچە قىز بالا باركەن. قىز بالا بولغاندىن كېيىن ئۇنىڭغا يانداپ، ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇنىڭكى ئاتىسى باركەن. يا دادىسى باركەن دەيلى، ئاتىسى باركەن. ئاتىسى بولغان بىر ئەركەك بوپتۇ. ئەركەك بولغان بولسا قانداق قىلىمىز ئۇ چاغدا ئاپىسى ياكى ئاتىسى مۇشۇنداق ئەركەك ئاتىسى بولغان بولسا، باشلىنىدۇ بۇ ئەركەك، باشلىنىدۇ ئاندا بىر كىشىنىڭ ئورتاق بولدى، ئۇ كىشى ئۇ نېمىگە، مانا ئۇلارغا. يەنى قىز بالىغا ئورتاق بولغان بىر كىشى بار. ئۇ كىشى قاۋۇ، مانا ئورتاق بولغان ئاتىسى ياكى ئاپىسى بولغان ئاش تۇغقانلىرى ئۆزى نېمە قىلغان گەپ، ئاتىسىنىڭ ئۆزى گەپ، بۇ يەردە باشلايدىغان گەپ. بۇ يەردە باشلىۋېتىپ، ئاندىن كېيىن بۇ ئاتىسىنىڭ ئۆزىگە بىرنى بېرىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن قېلىپ قالغىنى بولسا، ئۇنىڭدىن كېيىن قېلىپ قالدىما؟ ئاتىسىغا بېرىۋاتقاندىن كېيىن ئۇنىڭ قېلىپ قالدىما؟ قېلىپ قالغاندىن كېيىن بىر مۇنچە قىز بالا، ئاندىن كېيىن بىر ئوغۇل بالا قېلىپ قالدىما؟ قېلىپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزى تەقسىم قىلىشتا ئوغۇل بالىغا ئىككى قىز بالىنىڭ ھېسسىسىنى ئوخشاشلا بېرىمىز. يەنى ئۈچ پارچە قىلىپ، ئىككى پارچە ئوغۇل بالا ئالىدۇ، بىر پارچىنىڭ ئۆزىدە قالغان قىز بالىچۇ نېمە قىلىدۇ؟ ئالىدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلدى ئۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇنداقچۇ ئالىدۇ، دەپ مۇشۇنداق دېدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «ألحقوا الفرائض بأهلها، فما بقي فهو لأولى رجل ذكر» دەپ پەيغەمبىرىمىز مۇشۇنداقچۇ دېدى. دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ مىراس مەسىلىسى ئۆزىدە ساھابىنىڭ ئوتتۇرىسىدا ئىككى ئېقىم بار. بىرسى زەيد ئىبنى سابىت، يەنە بىرسى ئەلى ئىبنى ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ. زەيد ئىبنى سابىت رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ما دېگەن گېپىگە ئاساسەن، بۇ يەردە يەنە ئىمام ئەزەمنىڭ مەزھىپىدىن باشقىلار بولغان ئىمام ئەھمەد، ئىمام شاپىي قاتارلىق بۇنى ئاساس قىلىدۇ. ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان مۇشۇ ۋاقىتتا مۇشۇنداق بىر نېمە بولۇپ قالغان بولسا، ئۇنىڭ تەقسىماتى سەل ئوخشىمايدۇ. بۇنى ئىمام ئەزەم بۇنىچۇ ئاساس قىلىدۇ. ئەمما ئىككى تەرەپ ئاساسچۇ ئوخشايدۇ. ئوخشىماي ناھايىتى ئاز بىر نەرسە بار. بۇنى مىراس كىتابىدا بۇ يەردىچۇ نېمە قىلىدىغان گەپ، ئۇ يەردە دەيدىغان گەپ. مىراس كىتابى دەپ، ئىلمۇل مىراس دېگەن پارائىز كىتابى دەپ ناھايىتى جىق كىتابلار بار. ئۇنىڭدا سىراجى دەيمىز، مېنى دەيمىز. بۇنىڭدا ھەر توم-توم، ھەر شەرھى، ھەر مەتنىدەك پىقھىي كىتابلىرىدەك ئاشۇنداق يېزىۋاتقان كىتابلار بار. شۇ ئىلگەركى مانا كىشىلىرىمىز، ئالىملىرىمىز، مانا ئۆلىمالىرىمىز ئۆزى ئاشۇنداق نېمە قىلغان، خىزمەت قىلغان. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە شۇ ئوقۇغان، شۇ يازغان كىتابنى ئوقۇماقلىق. بولۇپمۇ مىراس مەسىلىسىدە ئالدىنقى دەرسىمىزدە دېيىلدى. بولۇپ مىراسلىقتا ھېچقانداق ئادەم ئوقۇيدىغان بىر ئادەم يوق. كاملاپ كېتىپ بارىدۇ ئەمدى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، مەن ئۇزاق قالماي بۇ ئىلىمنىڭ بىرىنچى بولۇپ يوقىلىپ كېتىدىغان ئىلىم نېمە دېدى؟ مىراس ئىلمى دېدى. ئەمەلىيەت شۇنداق بولۇۋاتىدۇ. يا بۇنىڭ سەۋەبلىرى جىق. مانا، دېدۇق ئالدىنقى دەرسىمىزدە. ئەمدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق دەپتۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىپ شۇنداق دەيدىكى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ألحقوا الفرائض بأهلها» دېدى. پارائىز دېگەن نېمە؟ كىتابۇل پارائىز دەپ ئوقۇدۇق. ما يەردىكى پارائىزنىڭ ئۆزى، ئايەردىكى كىتابۇل پارائىز دېگەن گەپنىڭ ئۆزى مىراس. مىراس دېگەن ئام. مىراس ئالغۇچى، مىراس بەرگۈچى، مىراس ئېلىنغان مال. بۇ يەردە ئومۇمىي ھەممىنىڭ گېپىنى قىلىدۇ. ما يەردىكى پارائىز، بۇ قاۋۇ، مانا پارائىز دېگەن گەپنىڭ ئەسلى لۇغەت مەنىسىدىكى ئۆزى ئايەردە دېدۇق. مانا مۇئەييەن ئۆلچەپ بەكىتىپ بايان قىلىنغان نەرسە. ئۇ قاۋۇ، مانا ئۇ قاۋۇ يېرىم، ئۈچتىن بىر، ئۈچتىن ئىككى، تۆتتىن بىر، تۆتتىن بىر، ئۈچتە ئىككى، ئۈچتىن بىر، يېرىم، يېرىم بولىدۇ، ئۈچتىن بىر بولىدۇ، ئۈچتە ئىككىسى بولىدۇ، تۆتتىن بىر، بىر بولىدۇ، ئالتىدىن بىر بولىدۇ، سەككىزدىن بىر. مانا بۇ نېمە ئۇ؟ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇئەييەن ئۆلچەم قىلىپ بەكەتكەن نەرسە مانا بۇ. بۇ يەردىكى پارائىز نېمە؟ مانا مۇشۇ. قۇرئانى كەرىمدە ئاللا تائالا يېرىمنى بېرىدۇ، ئۈچتىن بىرنى، ئۈچتە ئىككىسى، تۆتتىن بىرى، ئالتىدىن بىرى، سەككىزدىن بىرى دېدى. بۇ نەرسىنىڭ ئۆزى پارائىز. شۇ پارائىز بولغان، ئاشۇ مۇئەييەن قىلىپ بەكىتكەن، ئۇنىڭ ھېچقانداق بىر ئادەمنى ئۆزى ئۇ يەرگە كىرگۈزۈپ، يا ئانىڭ مۇنداقچۇ دېيىشكە قەتئىي بولمايدۇ. تلك حدود الله. ومن يطع الله ورسوله يدخله جنات تجري دېگەن نېمە ئايەت بار. بۇ ھۇدۇد. ھۇدۇد دېگەن چېرىك، چەك، چېگرا. چېگرا مۇنداق بەكىتىلگەن. ئۇنى ئۆتۈشكە بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئالتە خىل نېمە بار، شۇ نەرسە پارائىز ما يەردە. شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۆزىنىڭكى ئەھلىگە نېمە قىلىڭلار؟ تاپشۇرۇڭلار. ئۆزىنىڭ ئەھلىگە قوشۇڭلار. ئەھلى نېمە؟ ئەھلى نېمە؟ مانا، ئاشۇ يەردە مانا ئىككى ئوغۇل، ئىككى ئايال، بىر ئوغۇل بولغان يېرىمنى بېرىمىز. ئۈچتە ئىككىسى ما كىشىگە بېرىمىز. ئۈچتىن بىرىنى مانىڭغا بېرىمىز. تۆتتىن بىرىنى مانداق بولۇپ قالسا بېرىمىز. مانا ئالتىدىن بىرىنى مانا بېرىمىز. ئەگەر بالىسى بولۇپ قالغان بولسا، ئۇ ئايالنىڭ ئۆزىگە قانچە بېرىمىز؟ سەككىزدىن بېرىمىز دېگەن ئاشۇ كىشىلەر ئۆزى شۇ. شۇ لايىق بولغان كىشىلەر ئۆزىگە شۇ. ئۇنى شۇ شۇنداق نېمە قىلىڭلار، ئۇنى قوشۇڭلار دەيدۇ. شۇنداق ئادا قىلىڭلار، شۇنداق نېمە قىلىڭلار، ئۇنى بەكىتىڭلار. خوش، ئۇنداق بەكەتكەندىن كېيىن ئۇ مالنىڭ ئۆزى ئۇ يەردە نېمە قىلىپ قېپتۇ ئەمدى؟ ئېشىپ قېپتۇ. نېمە قىپتۇ؟ ئېشىپ قېپتۇ. قانداق بوپتۇ ئەمدى؟ فما بقي. ئاندا بىر تەقسىماتتىن يۇقىرىقى ئاشۇ ئالتە خىل نېمە بار، ئىنسانلار بار. ئۇندىن ئېشىپ قالغان بولسا، ئۇ كىمگە بېرىمىز؟ مانا بۇ ئۇسۇل. فهو لأولى رجل ذكر. ئېشىپ قالغان نەرسىنىڭ ئۆزى، مانا ئەر كىشىگە، ئەڭ يېقىن ئەر كىشىگە بېرىمىزكى، ئۇ يېقىن بولغان ئەر كىشى كىم؟ ئەركەك. نېمە ئۇ ئەركەك؟ ئەر كىشىگە شۇ بېرىلىدۇ. يەنى مەييىتكە ئەڭ يېقىن تۇغقان قاۋۇم. مەسىلەن، قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ئاتا-بالا، ئەر-ئايال، مانا دەپ بەكەتتى، ئاكا-ئىنا، ئاكا-ئىنىسى دېگەندەك. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە؟ پارائىز، ئەھلى پارائىز. مانا بۇنىڭدىن كېيىنكى تۇغقانلىرى بار. تۇغقانلىرىم قاۋۇ بولىدۇ، مەسىلەن، تاغىسى بولىدۇ، تاغاچىسى بولىدۇ، ھامماچىسى بولىدۇ، ھامماكىسى بولىدۇ. مانا نەۋرە ئىنىسى بولىدۇ، ئاكىسى بولىدۇ، نەۋرە ئاچا-سىڭىللىرى بولىدىغان گەپ. بۇ نېمە ئۇ؟ تۇغقان. تۇغقان بولسا، ئەمدى مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز بۇ تۇغقانلارنىڭ ئىچىدىن مانا شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمگە كىم يېقىن؟ قايسى ئادەم يېقىن؟ تاغىسى، ئەڭ تاغىسى يېقىن بولىدۇ، دادىسى يېقىن بولىدۇ. ئۇنداق بولغاندا ياق، دادىسى نېمە؟ تاغىسى يېقىن بولىدۇ، ھامماچىسىچۇ ئۇنىڭ يىراق بولىدىغان گەپ. نەۋرە ئىنىسىچۇ ئۇ يېقىن بولىدۇ. نەۋرە ئاپىسى بولغان نېمىسى، ئۇ نەۋرە ئىنىسى يا نېمىسى ئۇ يىراق بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن قالغاننى مۇشۇ يەرگىچە تەقسىم قىلىمىز. ئەگەر ئۇ بولماي قالسا، ئۇنىڭ تەدرىجىي ھالەتتە ئۇنىڭدىن كېيىنكى يەنە بىر تۇغقانلىرىنى نېمە قىلىمىز، ئۇنىڭغا يېقىنراق ئادەمگە نىسبەتەن بۇنىڭ ئۈچۈن تەقسىم قىلىمىز. مانا مۇشتاقچە تەقسىم قىلىمىز بۇ مىراسنىڭ ئۆزىنى، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچە دېگەن. يەنى دېمەك، مىراسنىڭ ئۆزىنى مۇشتاق شەكىلدە نېمە قىلىدىكەنمىز، ئۇنى تەقسىمچۇ قىلىدىكەنمىز. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى مۇشۇنداق، مانا ئاتىسى يا ئاپىسىنىڭ ئۆزىدىن بىر بالىسى بولۇپ قالغان بولسا، ئۇ بالىنىڭ بالىسى، بالىسى. مەسىلەن، نەۋرىسى دەيلى، ۋە ھاكازا دەيلى. ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ مەسىلەن، ئوغلى يوق بولۇپ قاپتۇ، ئۇ چاغدا باشقا بىر ئوغلىمۇ يوق. يالغۇز بىر ئوغلى باركەن، ئۇ ئۆلۈپ كېتىپتۇ، ئۇنىڭ بالىسى باركەن. ئۇ نەۋرىسى قېلىپ قاپتۇ. ئۇ چاغدا بۇ ئادەملەرگە نىسبەتەن كىم نېمە بولىدۇ؟ كىم يېقىن بولىدۇ؟ نەۋرىسى بولىدۇ. نەۋرىسىگە بېرىپ، ئۇ بولمىغان ۋاقتىدا ئاندىن كېيىن نەۋرە تۇغقانلىرى ۋە ھاكازا مۇنداقچۇ قالغىنىنى بۆلۈپ، ئاشۇ ئۆلچەمگە ئاساسەن، ئاشۇنداق نېمە قىلىپ بېرىمىز، ئۇنى بۆلۈپچۇ بېرىمىز. دەيدۇ ئەمدى. بابۇ مىراسىل بەناتى. خوش، ئەمدى ئوغۇل بالا بولغان بولسا، ئاشۇنداق تەقسىم قىلىدىكەن نېمىسى. ئەمدى قىز بالىلارنىڭكى، قىزلارنىڭكى، يەنى ئاياللارنىڭكى مىراسىنىڭكى ھەققىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر بۇ، دەيدۇ ئەمدى. بۇ يەردە نېمە ئۈچۈن بۇ ئىمام بۇخارىي ئالاھىدە بۇ بابنى قويىدۇ؟ مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، بۇ يەردە مىراس ئايىتىنىڭ چۈشۈشىنىڭ سەۋەبى، سەۋەبى نۇزۇلنىڭ ئۈستىدە توختالدۇق. بۇ ئايەت چۈشكەن ۋاقتىدا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پۈتۈن دۇنيا خەلقى، دۇنيا خەلقى، دۇنيا خەلقى ئاياللارنى بەك بوزەك قىلىپ، شۇنداق كىچىك بالىلارنى بوزەك قىلىپ، ئۇلارغا مىراس دەيدىغان بىر نەرسە بەرمەيدىغان، بوزەك قىلىپ قىلىدىغان ئاشۇنداق بىر ھالەت شەكىللەنگەن. شۇ چاغنىڭ ئۆزىدە تېخى ئۇ مىراس ئايالدا تۇرسۇن، قىز ئاياللارنىڭ ئۆزى قالسا، ئۇنى ئاپىرىپ مىراس مالنىڭ قاتارىدا ئاپىرىپلا، ئۇ تەقسىم قىلىدىغان ئىش شۇ بولغان. شۇنىڭدەك ئەرەب يېرىم ئارىلىدا بۇنداق بولغان بولسا، مانا ھازىرقى تەرەققىي قىلدى، دېموكراتىيە دەۋاتقان ئاش دۆلەتلەرنىڭ ئۆزىدە يېقىن زامانغىچىلىك ئاياللارنى ئاجايىپ ھاقارەتلەيدىغان ھالەتكە كەلگەن. مانا بۇلار خىرىستىيان دىنى، يەھۇدىي دىنىدىكى ئىشلىتىۋاتقان كىشىلەرنىڭ ئۆزىنى، ئاياللارنى بىز نېمە دەيمىز بۇنى؟ بۇنى مەخلۇق دەيمىزمۇ، جانلىق دەيمىزمۇ، ئىنسان دەيمىزمۇ، دېمەيمىزمۇ دېگەنلىدەك يىغىنلارنى ئېچىپ، بۇلار تېخى يېقىن زامان كەلگۈچىلىك. بۇلارنى بۇ گەپ يالغان ئەمەس. ئەگەر بۇنى ئاڭلاۋاتقان كىشىلەرنىڭ ئۆزى ئۆزىنىڭ دۆلىتىدە بولغان تارىخنى كۆرۈپ باقسا بولىدۇ. تارىخنى كۆرۈپ باقسا بولىدۇ. مانا بۇنى شۇنداق ھەددىدىن ئېشىپ، ئاياللارنى، مەسىلەن، ئاياللارنى ئۆزى تۇغۇلسا، مانا ئۆزىنى قۇل قىلىدىغان، خوتۇننى ئۆزىنى ئاپىرىپ ساتامدۇ، قانداق قىلسا مەيلى بازارغا ئاپىرىپ سېتىۋاتىدىغان. ھەتتاكى ئاياللارنىڭ ئۆزى ئىنسان دېگىلى بولمايدۇ. پەقەت بۇ تۇغۇپ بېرىشكە لايىق بولغان نەرسە، گەپ قىلىشقا ھەققى يوق دەپ ئۇنىڭ ئاغزىغا تاش تىقىپ قويىدىغان. مانا ھېچقانداق گەپ قىلمايدىغان، ئەر كىشى پەقەت خىزمىتىنى قىلىپ خوتۇن بولىدىغان ھالەتكە شەكىللەنگەن. يالغان بولسا تارىخ قاراپ بېقىڭلار. تارىخنى ئوقۇساڭ دۇنيا تارىخى. شۇ دۆلەتنىڭ تارىخى قاراپ بېقىڭ. بۇ ھازىرقى دېمەيدۇ ئۇ گەپنى سوقۇپ. باشقا مىللەتلەرنى تەكشۈرۈۋاتقان تەرەپكە قارىساق بولىدۇ. بۇ بار. نەچچە قېتىم ئىچىگە نەچچىلىغان. مۇشۇ ئاياللارنى ھاقارەتلەپ. ئەمدى ئۇلار نېمە دەيتتى؟ يەنە ئۇ ئەرەبلەرنىڭ مىراس ئالىدىغان كىشى ئەركەك بولۇشى كېرەك. ئىككىنچىدىن، ئۇرۇشالايدىغان، بىزگە مۇداپىئە قىلىپ، بىزنىڭ قەبىلىمىزنى مۇشۇنداق نېمە قىلالايدىغان بولۇشى كېرەك. ئاندىن كېيىن كىچىك بالىلارغا بەرمەيدىغان گەپ. چۈنكى قورال كۆتەرمىدى، مۇداپىئە قىلالمىدى دەپ. مانا مۇشۇنداق ئادالەتسىزلىك ھالەت شەكىللەنگەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئاللا تائالا مانا نېمە قىلدى؟ يۇسىكۇمۇللاھۇ فى ئەۋلادىكۇم لىززەكەرى مىسلۇ ھەززىل ئۇنسەيەين دېگەن مانا بۇ ئىككى ئايەت، ئۇنىڭ بىر قانچە بىر ئايەت ئۆزى شۇ چاغدا چۈشكەن. ھەي، سېنىڭ بۇ ئىشىڭ قىلغىنىڭ ھەممىسى خاتا. بۇنىڭغا بەرمىسەڭ بولمايدۇ، سېنىڭكى سول بوينىدىن چۈشكەن قىز. بۇنىڭغا بېرىش كەلسە، ئەگەر ئۈچ، ئىككى قىز، بىر ئوغۇلغا بولمىسا، بىر ئوغۇلغا ئىككىنى بېرىسەن، قىزغىچۇ، ئىككى قىزغا يېرىمنى بېرىسىز. چۈنكى نېمىشقا، مانا ئۇنىڭ سەۋەبىنى، ھېكمىتىنى شۇ ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق. پۈتۈن مەسئۇلىيەت، پۈتۈن ئىشلارنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ ئەر كىشىنىڭ گەدىنىگە چۈشىدۇ، بېقىش ۋە ھاكازا. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئادەمنىڭ ئۆزىگە جىقراق ئالغان بولسا، يەنە بىر ئۇ ئايالنىڭ ئۆزى، ئۇ قىزنىڭ ئۆزىنىڭ قېرىندىشى، بۇ ئادەم ئۇ ئۆيگە كىرىدۇ. بۇ ئادەم ئۇنىڭ بارىدۇ. مەن مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئوتتۇرىدا ئۇخۇۋەت، بىر-بىرسى قېرىنداشلىققا ئۆتىدىغان گەپ. مېنىڭ سېنىڭ دەيدىغان ھازىر يىرتقۇچ ھايۋاندەكچۇ ئۇنداق ئەمەس. بۇنداقچۇ بەكىتىلدى. شۇڭا بۇ يەردە ئىمام بۇخارىي ما گەپنىڭكى دېيىشىگە سەۋەبچى شۇ. يەنە ھازىرقى كۈنىمىزنىڭ ئۆزىدىمۇ، مانا بەزى يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئاياللارنى خارلاپ، قىز بالىلارنى ئاشۇنداق پەس كۆرۈپ، ئۇنىڭغا بەزى ھوقۇقلىرىنى بەرمەي، ئېزىپ مۇشۇنداق قىلىۋاتقانلارچۇ بار. بۇنى قارىتا ئاندىن ئۇقمىغان ئادەمنىڭ ئىسلامنىڭكى ئىكەن بۇ، مۇسۇلمانلار مۇشۇنداق ئىكەن دەپ، مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. شۇڭا قىز بالىلارنىڭ ئۆزىگىمۇ نېمە، ئىسلام دىنىمىزدا ئۇنىڭكى قۇرئانى كەرىم بەكىتىلگەن، ئاتا-ئانىسى، تۇغقانلىرى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭدا مەلۇم بەكىتىلگەن نېمە، ئۆلچەمچۇ بار، مىقدارچۇ بار، ئۇنچە ئېلىشچۇ ھەققىچۇ بار. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئامىر ئىبنى سەئد ئىبنى ئەبى ۋەققاس ئۆزىنىڭ ئاتىسىدىن، سەئد ئىبنى ئەبى ۋەققاس رىۋايەت قىلىپ، دېدى سەئد ئىبنى ئەبى ۋەققاس، كېسەل بولۇپ قالدىم مەن مەككىدە، بىر كېسەلچۇ بولۇپ قالماقلىقى، يەنى بىر كېسەل بولۇپ قالدىم دەيدۇ، ئاغرىپ قالدىم مەككىنى پەتھى قىلىپ بارغان ۋاقتىمىزدا. فەئەشفەيتۇ مىنھۇ ئەلەل مەۋت. مەن تاس قالدىم مەن بۇ كېسەلدىن، مەن ئاز قېلىپ قالدىم مەن بۇ كېسەلدىن ئۆلۈمگە، ئۆلۈپ قالاي دەپ قالدىم دەيدۇ. ئەشپا يۇشپى ئىشپائەن. ھازىر شاپا يەشپى دېگەن گەپ، ساقايدى دېگەن گەپ. مانا بۇ يەردىكى ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭ ئۆزى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە سۇلاسىي مەزىدنىڭ ئۆزى ئەنىكى ئۆزىنى سۇلاسىي مۇجەررەتنىڭ ئۆزىگە ئاشتاق ھەمزە ئەكەلگەن ۋاقتىدا سۇلاسىي مۇجەررەتتە قانداق بىر مەنە بار، ئۇنىڭكى ئەكسىنى بىلدۈرىدۇ. يوق قىلىۋېتىشنى. مەسىلەن، نېمە؟ شەپىيە يەشپا دېگەن گەپ، شاپا يەشپى دېگەن گەپ، ساقايدى دېگەن گەپ. ما نېمە؟ ئەشپا ساقىيىشنى يوقىتىۋەتتى دېگەن گەپ، ئۆلەي دېدى دېگەن گەپ. شۇ ئۆلەي دېدى مەنىسى ئېيتىم. ئازالەت مەنىسىنى بىلدۈرىدۇ. شۇڭا كەلدى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھالىدىكى مېنى يوقلاپ كەلدى. مۇشۇنداق كەلدى، كېلىپ، كەلگەندە دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئەمدى بۇ يەردە، مۇشۇنداق دېدى. جەزمەن مەن ئۈچۈن بىر قانچە نېمىلەر بار، ماللار بار. مېلىم جىق مېنىڭكى. مەن ھازىر مۇشۇ يەردە ياتىمەن، ئەمدى يەنە بىر ھەدىسنىڭ ئۆزىدە، جابىرنىڭكىكەن. مانا، ۋە يوق، مىراس بولىدىغان بىر كىشى يوق، پەقەت مېنىڭ قىزىمچۇ بار. مېنىڭ قىزىم مىراسچۇ ئالالايدۇ. ئۇنىڭدىن باشقا قالغان تۇغقان ئاتا-ئانام، قالغان بىر نەرسەم يوق، پەقەت بىرلا قىزىم بار دەپتۇ. يەنى دېمەك، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلامىي، مەدىنەمدىكى ئىسلامىي دۆلەتنىڭ پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ئۆزىگە مانا ئاياللارغا مىراس بېرىمىز دېگەن گەپ ئۇقۇملىشىپ بولغان. مۇشۇنداقچۇ دېدى ئەمدى. شۇنىڭ بىلەن ئايال سەدىقە بەرسەم بولامدۇ مېنىڭ مېلىمنىڭ ئۈچتىن ئىككىسىنى؟ ئەمدى قىزىم قېلىپ قالدى. قىزىم دېگەن ئۇ قىز كىچىككىنە بىر نەرسە بەرسەك بولىدۇ. ئۇنىڭغا ئىككىنى مېنىڭكى ئۈچتىن ئىككىسى بېرىۋالسام بولامدۇ؟ مەسىلەن، 100 مىڭ سوم بولغان بولسا، 60 مىڭ سوم بېرىۋالسام بولامدۇ؟ 100 مىڭ قىز بالا ئالسىما؟ دېدى. دېگەندىن كېيىن، ئۇ چاغدا ئۆزى قىز بالا ئەگەر يالغۇز بولسا قانداق بولىدۇ؟ يېرىمىنى ئالىدۇ. يېرىمىنى نېمە قىلدى ئەمدى؟ شۇنىڭ بىلەن 20 مىڭ بىكارلا نېمە قىلىدىغان گەپتە، ھەققىنى ئاياغىنى قىلىدۇ. دېگەن ئاللا بەكىتىپ بولغان نەرسە، ئۇنى تاجاۋۇز قىلالمايدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، بولمايدۇ دېدى. دېگەندىن كېيىن يەنە سەئد ئەبۇ ۋەققاس دېدىكى، دېدىم مەن. ئۇنداق بولسا يېرىمىنى بەرسەم بولامدۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، يېرىمىنى ۋەسىيەت قىلىپ، مەن ئەمدى ئۆلىدىغان بولدۇم، ئەمدى مانا بېرىۋاتاي دەپ، خەير ئېھسان قىلىپ بېرىۋاتساڭ بولمايدۇ، دېدى. بىز نېمە دەيمىز؟ ھازىرقى ئىنسان بېرىۋاتسىلا دەپ ئۇقمىغان ئىشلار دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدىم مەن، ئۇنداق بولسا ئۈچتىن بىرىنى بېرىۋاتاي. ئۈچتىن ئىككىسى قېلىپ قالسۇن. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۈچتىن بىرىمۇ جىق. دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام جىقلا دەپ قويدى، بولمايدۇ دېمىدى. شۇڭا ئىسلام دىنىمىزدا ھەر قانداق بىر ئادەم ئۆلەر ۋاقتى ئۆزىدە مال-مۈلۈكنىڭ ئۆزىنى بىر يەرگە ۋەسىيەت قىلىپ بەرمەكچى بولغان بولسا، جەزمەن ئۈچتىن بىرگىچىلىك ۋەسىيىتى ئۆتىدۇ. ۋەسىيەتنى ئۈچتىن بىرىدىن ئاق ئۆتمەيدۇ. ھەرقانچە يېزىپ، تامغىنى ئۇرۇپ قويسىمۇ، شاھىت، مەسىلەن، نېمە، دۆلەت گۇۋاھلىق، يەنى نوتارلىقنى ئۆتسىمۇ، قەتئىي بولمايدۇ. ئىسلام ھۆكمى شۇ بۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەمنىڭكى تۇغقانلىرىنىڭ ئۆزىنىڭ ھەققى ئۇ. نېمە ئۈچۈن تۇغقان بولىدۇ ئۇ چاغدا، ۋاي، پالانى پۇكۇنى دەپ؟ بۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، نېمە ئىش بولمايدىغىنى دەپ. جەزمەن سەن ئەگەر تەرك قىلىپ قويساڭ، سېنىڭكى بالىلىرىڭنىڭكى ئۆزىنى باي قىلىپ قويغانلىقىڭ دېگەن ياخشىدۇر، شۇنىڭدىكى ئۇلارنى كەمبەغەل قىلىپ قويغانلىقىڭدىكى ھالىدىكى ئالىقىنىنى تۇتىدۇ ئۇلار ئىنسانلارغا. مانا ئۇلار كەمبەغەل قويغاندىن كېيىن يەيدىغان بىر نەرسە يوق، ئالىقىنىنى ئازراق ھەققىنى نېمە قىلىدۇ، ۋاڭ بەرسە دەپ مۇشۇنداق قىلىدۇ. بۇنداق قىلىپ قويغاندىن سېنىڭكى تۇغقانلىرىڭىز باي قىلىپ قويغىنىڭ بۇ ياخشى. ئىسلام كارماندا ئەمما ئىسلام دىنىنىڭ ھۆكمى. ۋە جەزمەن سەن ھەرگىز نەپقە قىلىپ، بىر نەپقە قىلىپ، بىر يەردە ئېھسان قىلىپ، بىر نەرسىنى، بىر نەپقىنى بەرمەيسەن ئاللانىڭ يولىدا، پەقەت ئۇنىڭ ئۈچۈن سەن ساۋاب بېرىلىسەن. ئاللا نېمە بېرىدۇ ئۇنىڭغا؟ ھەر كىچىككىنە بىر نەرسە، 1 سېنت، 1 پۇڭ، كىچىككىنە كۆزگە ئىلمايدۇ، مەسىلەن، سەرەڭگىنىڭ بىر تال ياغ چىقىشلىق نەرسە. مانا مۇشۇنىڭ بەرسەڭ، ئاللا تائالا بۇ جىق دېمەي، بۇ نىيەت كېرەك بىزگە، ئەڭ مۇھىم. ئاللا تائالا نىيەتكە قارايدۇ. بۇنىڭ ئەجرى بېرىسەن. ئۇنداق بولغاندىكىن نېمە قىلىش؟ سەدىقە بېرىشنىڭ مۇشۇنداق ياخشى. لېكىن ئانداق بۇنىڭ چېكى بار. مەن سەدىقە ھەممىنى بېرىۋاتسام بولمايدۇ. ئەمدى ھەتتاكى بىر لوقمىكى كۆتۈرسەن، بۇ لوقمىنى سېنىڭكى ئايالىڭنىڭكى ئاغزىغا كۆتۈرسەن. مانا ئەڭ ئەدناسى، مانا ئەر كىشىنىڭ ھۇزۇرىغا كەلمەيدۇ، ئەرەبلەرنىڭ تېخىمۇ كەلمەيدۇ. مانا ئاش ئايالىڭنى ياخشى كۆرۈپ، مانا ھۆرمەتلەپ، ئاغزىغا بىر دانە لوقمىنى مۇشۇنداق قىپتىكەن، ئاللا ماڭا نېمەت قىلىپ بېرىپتۇ، ئايالىمنى ئۆزى ئوبدان ئۆتە بەك ياخشى كۆرىمەن دەپ، ئاشۇنداق سېلىپ قويغاننىڭ ئۆزىمۇ، بۇ نېمە بولىدۇ بۇ؟ سەدىقە بولىدۇ، ئاللا ساۋاب بېرىدۇ دەيدۇ. يەنى خوش، ئۇنىڭ بىلەن ئايال نېمە بولىدۇ؟ خوشىپ كېتىدۇ. يەنى ئاياللىرىڭنى مۇشۇنداق خوش قىلىمەن دەپ، مۇشۇنداق راھەتلەنگەن ئىمكانىڭ بولغان بولسا، مانا مۇشۇنداق قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ساڭا نېمە؟ ساۋاب. مانا بىر تال لوقما دەپتۇ. ئۇنىڭدا باشقا گەپ سۆز، ھەرىكەت، مۇنداق بىر ئىش قىلغان بولسا، بۇنىڭ ئۈچۈن خوش بولغان خۇدايىم، مۇشۇ ئايالىمنىڭ بىر نېمىسى بار، بۇنى خوشلۇق بىر تال ساۋاب. شۇڭا ئىسلام دىنىمىزنىڭكى مانا ھۆكمى بۇ. دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئۇخەللەپۇ ئەن ھىجرەتى دەپتۇ. مەن قىلغان ھىجرەتنىڭ ئۆزىدە مەن قالدۇرۇپ قويۇلىمەنمۇ؟ مەن مەككىدىن مەدىنەگە ھىجرەت قىلغان، ھازىر مەككىگە كېلىپ ئاغرىپ قالدىم. ئاغرىپ قېلىپ مۇشۇ يەردە قالدۇرۇلۇپ، ئۇندىن كېيىن مۇشۇ يەردە ئۆلۈپ كېتىمەنمۇ، يا رەسۇلۇللا؟ يەنى مۇشۇ يەردە مەن ھىجرەت مۇشۇنداق قىلىپ قالامەنمۇ؟ مۇشۇ يەردە مەن مۇھاجىر بولۇپ مەدىنەمگە كەتكەن، ئەمما يەنە ئاغرىپ قالدىم. مەن ھىجرەتنىڭكى ساۋابىدىن بىكارچە قالىمەنمۇ مەن؟ ئۇخەللەپ، تەخلىپ، يەنى كېيىن قالدۇرۇلىمەنمۇ، ھىجرەت ساۋابى يوق، مۇشۇ يەردە ئۆلۈپ كېتىدىغان ئىش بولۇپ قالامۇ دەپ قورقۇپ كەپتۇ. ۋاي، زېمىندىن كەلدىم دېمەي. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەن تۇخەللەپە بەئدى. مەندىن كېيىن ھەرگىزچۇ قالمايسەن. يەنى كېچىكتۈرۈپ، كەينىگىچۇ قالدۇرۇلمايسەن. شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئەمەل قىلسام، بىر ئەمەلنىكى بۇنىڭ بىلەن ئاللانىڭكى رىزالىقىنى ئىرادە قىلىسەن. مەندىن كېيىن قېپ قېلىپ، قېپ قېلىشقا مۇمكىن. مەندىن كېيىن قېپ ئاللا رىزالىقى ئۈچۈن بىردە بىر ئىش قىلىپ قويساڭ، جەزمەن شۇ ئىشنىڭ سەۋەبى بىلەن مانا ساڭا بىر مەرتىبە، ئابرۇي، ئىناۋەت، ماكان نېمە بولىدۇ؟ مانا بۇ دەرىجەڭچۇ ئۈستۈن بولىدۇ. ئاللا ئۈچۈن قىلساڭ، دەرىجەڭ ئۈستۈن بولىدۇ. خەق ئۈچۈن قىلساڭ بولمايدۇ. ئەمدى دەپ ئەمدى سەئد ئىبن ۋەققاسقا، ئەبۇ ۋەققاس دەپتىكى، ئۈمىدكى شۇكى، كېيىن قالدۇرۇلغان بولۇشۇڭ مۇمكىن مەندىن كېيىن. مەندىن كېيىن قېلىپ قېلىشىڭ مۇمكىن. ھەتتاكى مانا مەنپەئەت ئالىدۇ سەن بىلەن بىر قوم ۋە زەرەر تارتىدۇ سەن بىلەن يەنە بىر قوم، مۇشۇنداق بولۇشى مۇمكىن. دەپ پەيغەمبەر مۇشۇنداق بېشارەت بەردى. ئەمدى بۇ نەچچە قاتار ئۆتتى. بۇ قانداق؟ سەئد ئىبنى ئەبى ۋەققاسنىڭ ئۆزى بىر قوماندان، ئەشەرەتۇل مۇبەششىرىن. بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئۆزىدە دۇنيانى سوراۋاتقان ئىككى ئىمپېراتورنىڭكى بىرسى بولغان ساسانىيلار سۇلالىسىنىڭ ئۆزىنى نېمە قىلغان، مەغلۇپ قىلىپ، ئۇنى پەتھى قىلغان، ئازاد قىلغان زاتنىڭكى قوماندانى بۇ. بۇ، بۇ ياقتا جىق ئادەمنىڭ ئىمان كېلىشى ئارقىلىق مانا قىيامەتكىچە جىق ئادەم نېمە بولدى؟ مۇسۇلمان بولدى. يەنە ئۇنىڭدىن شۇ ۋاقىتتا نەچچە ئادەم كۇپۇر، شىركنىڭ، نېمە قىلىپ، پادىشاھنىڭ نېمىسى ئۆلۈپ، ئۇ يەردە زىيان تارتتى. مۇشۇنداق بولۇشى مۇمكىن دېگەندىن كېيىن، لېكىن دەپتۇ پەيغەمبەر. لېكىن ئەڭ ئېچىنىشلىق ئىش سەئد ئىبن خەۋلە. نېمىشقا دېسە، مانا، ھالىتىكى مانا مەرسىيە ئوقۇيدۇ پەيغەمبەر ئۇنىڭغا، پەيغەمبەر مەرسىيە ئوقۇدى، شۇ جەھەتتە ئۆلۈپ كەتتى مەككىدە. مەككىدە شۇ مەدىنەنى كېلىپلا پەتھى مەككىنىڭ ئۆزىدە ئاشۇ ئۆلۈپ كېتىپتۇ. مۇشۇنىڭغا پەيغەمبەر مەرسىيە ئوقۇپ، ۋاي ئىسسىت، مۇشۇ، ئەمدى پەيغەمبەر ئۇ ئۆلمەيدۇ، ئۇ يەر قەسەم ئۆلىمەن دەپ دېۋالمىدى. شۇنداق بولۇپ شەكلىي جەھەتتىن ئەسلى مەككىدە ئەمەس، مەدىنەدە ئۆلۈش كېرەك. ئۇ يەردە ھىجرەت قىلغاندەك ساۋابقا ئېرىشىش ئۈچۈن. مۇشۇنداق بولسا بولىدۇ، دېدى. دېدى سۇپيان، سەئد ئىبن خەۋلە، سەئد ئىبن خەۋلە دېگەن رەجۇل بەنى ئامىر ئىبن لۇئەيدىن بولغان بىر ئادەمتى. بۇ ئادەم مەككىگە بېرىپ، مەككىدىن مەدىنەگە بېرىپ ھىجرەت قىلىپ، ئاندىن كېيىن مەككىگە كەلگەندىن كېيىن ئۇ يەردە كېسەل ئۆلۈپ كېتىپتىكەن. مانا مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق بىر ئادەمنىڭكى قىز بالىسى بولىدىكەن، قىز يا ئايال تۇغقىنى بولىدىكەن، قۇرئانى كەرىمدە ئۇنىڭغا قارىتا مانا مانچىلىك بېرىلىدۇ دېگەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق بەكىتكەن بولسا، شۇنداقچۇ بېرىشچۇ كېرەك. بۇمۇ نېمە؟ ئەرلەرگە ئوخشاش بىر نېمە ئىنسان. قانداق ئۇلارنىڭكى ئاشۇ ئۆلۈپ كەتكەن تۇغقانلىرىدىن ئۆزىدىن ئالغان ھەققى بولغاندەك، بۇ ئاياللار ۋە قىز بالىنىڭ شۇنداق نېمىسى بار، ئۇنىڭكى ھەققى بار. بۇ ھەقنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا بەكىتىپچۇ بولغان. ئۇنىڭ ھېچقانداق بىر ئادەمنىڭكى قارشى تۇرۇپ، يا ئۇنداق مۇنداق دېيىشچۇ قەتئىي دۇرۇسچۇ بولمايدۇ، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.